أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تقضي الحائض المناسك كلها إلا الطواف بالبيت، وإذا سعى على غير وضوء بين الصفا والمروة. بۇ بىر بابتۇر. ئادا قىلىدۇ ئادەت كۆرگەن ئايال ھەج ئىبادەتلىرىنى، ھەج ئىبادەتلىرىنىڭكى، يەنى پائالىيەتلىرىنىڭكى ھەممىسىنى ئاداچۇ قىلىدۇ، ئادەت كۆرۈپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدىما دەيدۇ. لېكىن ئادا قىلمايدۇ تاۋاپنى. بەيتۇللاغا قىلىدىغان تاۋاپنىڭكى ئۆزىنى، بۇنى مانا ئاداچۇ قىلمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى قاچانكى سەي قىلىپ قالسا بۇ ھەج قىلماقچى بولغان ئادەم، تاھارەتسىز، ساپا مەرۋىنىڭكى ئوتتۇرىسىنى تاھارىتى يوق ھالەتتە، مۇشۇنداق سەي قىلىپ قالسا، بۇنىڭ ئىشى مانا قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابتا ئەمدى ئەر بىلەن ئايال ھەج ئىبادەت ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق ئىبادەتلەردە ھەممىسى نېمە؟ ھۆكۈم ئوخشاش. ئەمدى ئاياللار ئوخشىمايدىغان بىر تەرىپى بولغان بولسا، ئۇنىڭغا قارىتا مەن ئايرىم، يا قۇرئانى كەرىمدە ياكى ھەدىس رەسۇلۇللادا بۇنى ئايرىم، بىر نېمىچۇ كېلىدۇ، ئەمدى ھۆكۈم كېلىدۇ. شۇنىڭدەك، مانا بۇ ھەج قىلماقچى يا ئۆمرە قىلماقچى بولغان ئادەم بولسا، مانا شۇنىڭكى ئىچىدە ئاياللار بولغان بولسا، مانا بۇ ھەج ئىبادەتلىرى ۋە ئۆمرىنىڭكى ھەممىنى قىلىدۇ. مەيلى ئېھرام باغلامدۇ، ياكى ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىنى ئۇنى ماڭامدۇ، ياكى بولمايدۇ، ئەرپات، شۇنىڭدەك مۇزدەلىپە، مىناغا چىقامدۇ، ھەممە ئىشنى چوق قىلىدۇ. لېكىن شۇ ھەج ئىبادەتلىرىنىڭ ئىچىدىكى، مانا، تاۋاپ قىلىشتىن ئىبارەت بولغان تاۋاپنى ئۇنى چوق قىلمايدۇ. ئەمدى بۇنىڭ ئىچىدە تاۋاپ قۇدۇم. تاۋاپ قۇدۇم، مانا، ئۇ بەزى ئۆلىمالارنىڭ كۆز قارىشى ۋاجىپ، بەزىلەر سۈننەت. ئۇنداق بولغاندىكىن ئۇنى قىلمايدۇ. ئەمدى تاۋاپ ئىفازەت، يەنى زىيارەت دەيدۇ. 13 كۈنى قىلىدىغان بۇ ئىبادەت، نېمە، تاۋاپ. بۇ رۇكۇن. ھەجنىڭكى ئىككى رۇكۇنى بار. بىرسى تاۋاپ ئىفازەت. مانا يەنە بىرسى، ئەرەپاتتا تۇرۇش. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەرەپاتتا تۇرۇپ، مىناغا چىققاندىن كېيىن دەيلى، مانا مۇشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاۋاپ ئىفازەتنى ئۇ ئايال ئۇ كۈنى قىلماي، مانا ئۇ كۈنى ساقلاپ، يا شۇ، ئەييامۇت تەشرىقنىڭكى، ئاخىرلىرى ياكى ئۇنىڭدىن كېيىنكى زىلھىججە چىقىپ كەتكۈچە بولغان ئارىلىقتا ساقلاپ ئۇ تاۋاپنى شۇ قىلىدىغان گەپ. ئەمدى ئۈچىنچى تاۋاپ، تاۋاپ ۋىدا. تاۋاپ ۋىدانى ئەگەر قالغان ھەمراھلىرى كېتىدىغان مۇشۇنداق تەييارلىق قىلغان بولسا، مانا ئاياللارنىڭكى ئۆزى ئادەت كۆرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تاۋاپنى چوق قىلمايدۇ. قىلمايلا كېتىۋەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس. ئەمدى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئوتتۇرىسىدىكى سەي قىلىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مانا بۇ تاھارەتسىز ساپا مەرۋىنىڭكى ئوتتۇرىسى سەي قىلىپ قالسا قانداق بولىدۇ؟ بۇنىڭغا قارىغاندا بەزى ئۆلىمالىرىمىز ئەمدى بۇنىڭدا، تەھارەت بىلەن، سەي قىلىشنىڭكى ئۆزىنى بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇنى ۋاجىپ، يەنى شەرت دېگەنلەر بار، بۇ ناھايىتى ئاز. بەزىلەر ۋاجىپ، بەزىلىرى سۈننەت دەيدىغان مۇشۇنداق نېمە بار، كۆز قاراشچۇ بار. بۇنىڭكى ئىچىدە بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ سۈننەت، يەنى سەي بىلەن، ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەي قىلىش ئۆزى سۈننەت دەيدۇ. بەزىلەر ئۇنى ۋاجىپ دەپ قاراپ، ئەگەر ئاشۇنداق تەرەتنى، ئاشۇنداق سەي قىلىپ قالغان بولسا، بىر قۇربانلىق ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى ئاياللارچۇ؟ ئاياللار، مەسىلەن، تاۋاپ قىلىپ، تاۋاپ قىلىپ بولغۇچە، تاۋاپ قىلىپ بولغاندىن كېيىن، سافا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەئيى قىلىش مەسىلىسى ئادەت كىرىپ قالغان بولسا، مانا بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى قىلىۋېرىدۇ. ئۇنىڭكى ئوتتۇرىسىدا، بەزىلەر ئۇنى قىلمايدۇ دېگەن، مانا مۇشۇنداق ئادەملەرمۇ بار، ئۇ ئاز. ئەمدى سافا بىلەن مەرۋىنىڭكى ئوتتۇرىسىنى، تاھارەتسىز سەئيى قىلغان بولسا، بۇ قانداق بولىدۇ؟ بۇنىڭدا شۇڭا جەزم قىلمىدى ھۆكۈمنى. يا بولىدۇ، يا بولمايدۇ دېمەي. چۈنكى ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئاۋىيەتتىن دېگەندەك، بۇنىڭدا نېمە بولغان بولدى؟ ئىختىلاپچۇ بولغان بولدى. مانا دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزلەرگە مالىك. مالىك بولسا ئابدۇراھمان ئىبن قاسىمدىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپ جەزمەن ئائىشەم دېدى. كەلدىم مەن مەككىگە. ۋاھالۇكى مەن ھەيزدار ئىدىم. يەنى ئادەت كىرىپ قالغان ئىدىم. كەلدىم. ۋە تاۋاپ قىلالمىدىم مەن، بەيتۇللانى نېمە قىلالمىدىم؟ تاۋاپ قىلالمىدىم. ۋە يەنە ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىسىنى بۇنىمۇچۇ نېمە قىلالمىدىم؟ تاۋاپچۇ قىلالمىدىم دەيدۇ ئەمدى. ئەمدى ما رىۋايەتتە مۇشۇنداق. ئەمدى بۇنىڭدا مەن، قىلالمىدىم دەيدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا ھەدىسلىرىنىڭكى ئۆزىدە سىز تاۋاپتىن باشقا ھەممە ئىشنىچۇ قىلىڭ دېگەن نېمە بار؟ ھەدىسلىرىچۇ بار. ئائىشەمنىڭ ئۆزى رىۋايەت قىلغان. دېدى ئائىشەم، شۇنىڭ بىلەن بۇ ئىشنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شىكايەت قىلدىم. شىكايەت قىلسام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىلىڭ سىز، نېمە ئوخشاشكى قىلىدۇ ھەج. ھەج قىلغان ئەر كىشىنىڭ ئۆزى، مانا نېمىنى قىلغان بولسا، شۇنىڭكى ئەينى ئوخشىشىنى سىز قىلسىڭىزچۇ بولىدۇ. ئېھرام باغلاش، ئەرىپاتتا تۇرۇش، مۇزدەلىپىدە تۇرۇش، ئۇنىڭدىن كېيىن مىنادا تۇرۇپ شەيتانغا تاش ئېتىش دېگەن گەپنى. لېكىن سىز تاۋاپ قىلماڭ، بەيتۇللانى تاۋاپ قىلماڭ، ھەتتاكى سىز پاكىز بولغان قەدەر. ئەمدى مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىدىن چىققىنى، بەيتۇللانى تاۋاپ قىلماڭ دېدى. بۇ يەردە ساپا مەرۋىنىڭ نېمىسى يوق. ئەمدى ساپا مەرۋە بىلەن، بەيتۇللانى تاۋاپ قىلىشنىڭكى ئۆزىنى ھەر ئىككىلىسى ھەم ئارقا-ئارقىدىن كېلىدىغان بولغاندىكىن، ھەم كەبىنىڭكى ئۆزىنى ئايلانغانلىقىنى تاۋاپ، ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەئي دەپ ئاتالغاندىكىن، بەزىدە بۇ ئىككىسى ماڭغانلىقىنىڭ ئۆزى بولمىسا ئايلاندى بولىدۇ. بىردەم ئاندىن كېلىپ، بىردەم ئۇنداق كېلىپ ماڭىدۇ. لېكىن بۇ ئادەتتە، ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى سەئي قىلدى. تاۋاپ، كەبىنىڭكى مۇشۇ دەۋر، يەنى ئايلانغاننىڭ ئۆزى تاۋاپ دەپچۇ ئاتىلىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەدىسىدا، مانا بەيتۇللانىڭكى ئۆزىنى سىز تاۋاپ قىلماڭ دېگەن بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى سەئي قىلغانلىقىنى، تاۋاپقا ئوخشىتىپ، ئۆز ئىختىيارى بىلەن ئاشتاقچۇ قىلغان. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاغزىدىن چىققان ما گەپكە ئاساسەن، بەيتۇللانى، كەبىنىڭكى ئۆزىنى تاۋاپ قىلىشتا، مانا ھائىز ئاياللارنىڭكى، يەنى ئادەت كۆرگەن ئاياللارنىڭكى، مانا تاۋاپ قىلمايدىغانلىقى، قىلالمايدىغانلىقى ئۈچۈن چىقىدۇ. ئەمما بۇ يەردە ساپا بىلەن مەرۋىنىڭكى گېپىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن، شۇ بۇنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپنىڭكى بولۇشىچۇ تەبىئىي. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئىبن مۇسەننا. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇلۋاھاب. دېدى ئابدۇلۋاھاب. ۋە دېدى مەن ئۈچۈن خەلىپە. دېدى ئۇ خەلىپە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋاھاب. دېدى ئابدۇلۋاھاب، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھەبىبۇل مۇئەللىم. ئەتادىن. ئەتا بولسا جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى جابىر. ئېھرام باغلىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرى ھەجگە، ئېھرامچۇ باغلىغان ئىدى. ئەمدى بۇ ئېھرام باغلىدى دېدى. ھەج قىرانمۇ، ھەج تەمەتتۇمۇ ياكى ھەج ئىپراتمۇ؟ بۇ مۇبھەم. ئەمما باشقا ھەدىس ئارقىلىق، مانا بەزىلەر ئۇنىڭغا، بەزىلەر بۇنىڭغا دېگۈچە رىۋايەت بار. ۋە يوق، ھېچقانداق بىر كىشى بىلەن، ئۇلاردىن بولغان ھېچقانداق بىر كىشى بىلەن قۇربانلىق قىلغان نەرسە يوق ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا ۋە تەلھىدىن باشقا شۇ قۇربانلىقنى بىللە ھايداپ ئېلىپ ماڭغان ئادەمچۇ يوقتى. شۇنىڭ بىلەن كەلدى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ يەمەندىن. كەلدى، ۋاھالۇكى شۇ ئەلى رازىياللاھۇ تائالا بىلەن بىللە باردۇر، قۇربانلىق قىلغان ھايۋانچۇ بار. كېلىپ دېدى. ئەلى، ئەلى، ئېھرام باغلىدىم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېھرام باغلىغان نەرسىگە مەگە مەن نېمە قىلدى؟ ئېھرام باغلىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دەپ ئېھرام باغلىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنمۇ شۇنىڭغا ئوخشاش مەن ئېھرامچۇ باغلىدىم، دېدى. ئەمدى بۇ رىۋايەتتىكى ئۆزى يۇقىرىدا ئۆتتى. يەنى ئاشۇنداق بىر ئادەم، يەنە بىر ئادەمگە نىسبەتەن شۇ ئېھرام باغلىغان بولسا، مەن شۇنىڭغا ئوخشاش ئېھرام باغلىدىم دەپ، يا مۇبھەم ياكى مۇئەييەن، مەن مۇشۇنداق بىر شەكىلدە قىلسا بولامدۇ، بولمامدۇ دەپ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق دېگەندىن كېيىن، ئەمدى باشقا رىۋايەتتە سەن نېمە قىلدىڭ، قانداق ئېھرام باغلىدىڭ، دېگەن رىۋايەتچۇ بار ئەمدى. شۇنىڭ بىلەن بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئەسھابلىرىنى شۇكى قىلغاي، بۇ ھەج ئىبادىتىنىڭكى ئۆزىنى ئۆمرە قىلغاي. يەنى ھەجنىڭكى ئۆزىنى ئۆمرىگە ئايلاندۇرۇۋېتىشقا بۇيرۇدى. يەنى بۇلار قارىغان چاغنىڭ ئۆزىدە ھەج قىران قىلغان. ھەج قىران قىلغاندىن كېيىن، يا ھەج ئىفراد قىلغان، ئانداق بولغاندىن كېيىن سىلىدە قۇربانلىق قىلغان ھايۋان بولمىغاندىن كېيىن، سىلى بۇ قىلغان بۇ ھەججىڭلارنىڭكى ئۆزىنى ئۆمرىگە ئۆزگەرتىپ، ھەج تەمەتتۇ قىلىڭلار، دەپ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇيرۇدى. ۋە تاۋاپ قىلغاي، ئاندىن كېيىن قەسىر قىلغاي ۋە ھالال بولغاي. بۇ يەردە ئەمدى تاۋاپ قىلغاي دېدى، ئەمدى سەينىڭكى گېپى يوق. ئەمما سەي بۇ يەردە نېمە؟ ئۇ مەھزۇپ. چۈنكى ئۆمرىنىڭكى پەرزى تاۋاپ قىلىش، سەي قىلىش ۋە بېشىنى چۈشۈرۈش. شۇنىڭدەك ئېھرام باغلاش ئەمدى. لېكىن بىر كىشىكى بولدى، ئۇ كىشى بىلەن قۇربانلىق قىلغان كىشىچۇ بولدى. قۇربانلىق قىلغان كىشى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەجنىڭكى ئۆزىنى ئۆمرىگە نېمە قىلمىسۇن، ئۆزگەرتمىسۇن، دېدى. شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇلار، بىز ماڭىمىزمۇ مىناغا، ماڭىمىزمۇ، دېدىلەر ئۇلار، يەنى ساھابىلەر، ماڭىمىز بىز، مىناغىچۇ ماڭىمىز، يەنى سەككىزىنچى كۈنى شۇ مىناغا ماڭىمىز ۋە تېمىۋاتىدۇ، يەنى بىزنىڭكى بىرىمىزنىڭكى زەكىرى تېمىۋاتىدۇ. يەنى، ئەمدى ئۇ ئېھرامدىن چىقمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئاياللاردىن، بالا ۋاقىسى ئۆيدە قېلىپ قالغاندىن كېيىن شۇنى دېمەكچى ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يەتتى. مۇشۇنداق ساھابىلەر مۇشۇنداق دەيدۇ، بەك يەنى، ھەج قىران قىلغان ئادەم ياكى ھەج ئىپراد قىلغان ئادەم شۇ ئېھرامدىن چىقمايلا، شۇ مەدىنەمدىن، جۇھفىدىن قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە 10-15 كۈن كېتىدۇ. 10-15 كۈن كەتكەندىن كېيىن، شۇ بىلەن يەنە ئۇ يەردە بىر قانچە كۈن قالىدۇ. قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەر-ئايال ھەر ئىككىلىسىنى سېغىنىش مەسىلىسى كېلىپ چىقىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ساھابىنىڭ ئۆزى بۇ گەپنى شۇ دېگەن گەپ. دېگەندىن كېيىن بۇ گەپنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا يەتتى. يەتكەندىن كېيىن پەيغەمبەر شۇنداق دېدى. لو استقبلت من أمري ما استدبرت ما أهديت، دېدى. ئەگەر يېڭىدىن كېلەر يىلى يېڭىدىن قىلىپ قالسام مېنىڭ ئىشىمنى، يەنى مېنىڭ ئىشىم قاۋۇ ھازىر ھەج قىلىۋاتقان ئىش. مۇشۇ ھەج قىلىۋاتقان ئىشنىڭ ئۆزىنى مەن بۇنىڭدىن كېيىن يېڭىدىن بىر ئىشنى ئايرىم قىلىدىغان ئىشىم بولغان بولسا، ئانداق بىر نېمەسىنىكى مەن نېمە قىلدىم، ئۇنى بۇرۇن قىلدىم. يەنى ئارقامدا قىلىپ قويدۇم. مەن ئارقامدا قىلىپ قويغان ئىش قاۋۇ ھەج قىران. مۇشۇ قۇربانلىقنى، ھايۋاننى مۇشۇ بىللە ئېلىپ مېڭىش دېگەن ئىشنىڭ ئۆزىنى ئارقامدا قالدۇرۇپ قويغانتىم. مەن شۇ ئىشنىڭ ئۆزىنى يېڭىدىن بۇ يىل، يەنە باشتىن باشلاپ بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىشنى قىلماقچى بولغان بولسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن قۇربانلىق ھايداپ ئېلىپچۇ ماڭمايتتىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مانا مۇشۇ گەپنىچۇ دېدى. ۋە ئەگەر شۇ بولمىغان بولسا ئىدى، جەزمەن مەندە بىر قۇربانلىق قىلغان ھايۋان بار. مۇشۇ ئىش بولمىغان بولسا ئىدى، مەن جەزمەن ھالال بولاتتىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ گەپنىچۇ دېدى. ئەمدى ئەمدى بۇ گەپنى دېيىشتە قارىغان چاغىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئەر كىشى، بىر ئەركەك بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئا گەپنى ئاڭلىغاندىكىن، مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزى يۈز بەرگەن بولۇشىچۇ مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ئەركەك بولۇش، ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن مۇشۇ گەپنىچۇ دېگەن ئەمدى. ئۇ پەيغەمبەر بولۇپ، مۇشۇنداق ئىش بولامدۇ، پەيغەمبەر شۇنداق بولىدۇ، ئۇمۇ ئەر كىشى. ئىنسان، ئىنسانلىق ۋە ئەر كىشىلىك نېمىسىنىڭكى ئۆزىدە قالغان ئىنسان ئەر كىشىلەرگە ئوخشايدۇ. ئوخشايدۇ. ئەمما ئوخشايدۇ-يۇ، لېكىن قالغان ئەر كىشىلەرگە نىسبەتەن، قالغان ئىنسانلارغا نىسبەتەن ھەر تەرەپتە نېمە ئۇ؟ كامىل، تاكامۇل، ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن نېمە ئۇ بىر ئىنسان. شۇنىڭ بىلەن ھەيز كۆردى ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھا. ھەيز كۆرۈپ قالدى. ھەيز كۆرۈپ قالغاندىن كېيىن، مانا قىلدى، ئىبادىتىنى قىلدى ئائىشە، ھەج ئىبادەتلىرىنىڭ ھەممىسىنىچۇ قىلدى. نەسەكەت دېگەن گەپنىڭكى ئۆزىنى مانا ئالدىنقى دەرسلەردە دەپ ئۆتۈلدى. ئەبەدەت ۋە تەئەببەدەت دېگەن مەنىدە كېلىدۇ، يەنى ئابىد دېگەن مەنىدە كېلىدۇ دېدۇق. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئۆرپ-ئادەتنىڭكى ئۆزىدە ھەج ئىبادەتلىرىنى قىلىدىغان مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىنى مەناسىك دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ دەپ، ئۇنىڭدىن نېمە قىلىدۇ، كىتابنىڭ بېشىدا بۇنىڭ ئۈستىدىمۇ توختالدۇق. ئەمدى، لېكىن بۇ ئائىشە تاۋاپ قىلمىدى بەيتۇللانى. بەيتۇللانى نېمە قىلمىدى؟ تاۋاپ قىلمىدى. يەنى دېمەك، ئايال كىشى مۇشۇنداق ئادەت كۆرۈپ قالغان ۋاقىت ئۆزىدە بەيتۇللانى تاۋاپ قىلىش شۇ بولمايدىكەن. ئۇ ۋاقىتتاكى پاكىز بولۇۋىدى ئائىشەم، شۇنىڭ تاۋاپ قىلدى ئائىشەم بەيتۇللانى. بەيتۇللانى نېمە قىلدى؟ تاۋاپچۇ قىلدى. يەنى تاۋاپ ئىپازەتنى قىلالمىغاندىكىن، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى ئائىشە؟ مانا بۇ تاۋاپ ئىپازەتنى پاكىز بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن چۇ قىلدى. چۈنكى بۇ رۇكۇن. شۇڭا دېدى ئائىشەم، يا رەسۇلۇللا، ماڭسىلە ھەج ۋە ئۆمرە بىلەن ئىككى ئىبادەتنى بىراقلا قىلىپ ماڭسىلە، قىلسىلە. ماڭىمەن پەقەت بىر ھەج بىلەن. مەن ئەمدى يولدا ئادەت كۆرۈپ قالدىم. كۆرۈپ قالغاندىن كېيىن بۇ ئۆمرىدىن ئىبارەت بولغان ھەج قىران قىلماقچى بولغاندىن كېيىن بۇنى قىلالمىدىم. بۇنى قىلالماي ئاندىن كېيىن تاۋاپمۇ قىلالمىدىم. تاۋاپى قۇدۇمنى، ئۆمرە قىلىمەن دېدىم، ئۇنىمۇ قىلالمىدىم. چۈنكى تاۋاپ دېگەن رۇكۇن. ئۇ ئۆمرىگە نىسبەتەنمۇ. مەن بۇنى قىلالمىدىم. پەقەت شۇ ئەرپاتقا، مىناغا، مۇزدەلىپىگە چىقتىم. ئانداق بولغاندىكىن بۇ ئۆمرە يوق. ئۇنداق بولغان سىلەر ئىككىنى قىلىۋالدىڭلار، مەن بىرىنى شۇ قىلىپ قالدىم، دېگەندىكىن، شۇڭا بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئابدۇراھمان ئىبن ئەبى بەكرىنى، مانا ئۇنىڭ بىلەن ئائىشەم بىلەن تەنئىمگە چىقىشقىچۇ بۇيرۇدى. بۇيرۇغاندىكىن شۇنىڭ بىلەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مانا ھەج قىلىپ بولغاندىن كېيىن ئۆمرە دېگەن ئىشنى ئاشۇ يەردىچۇ ئېھرام باغلاپ، ئۇندىن كېيىنچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئايال كىشىنىڭكى ئۆزى ئادەت كۆرۈپ قالغان ۋاقتى ئۆزىدە مانا بۇ تاۋاپنى قىلماي، مانا ئەگەر ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا 13 كۈن ئۆزىنى پاك بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساقلاپ، ئۇ ئايالنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە تاۋاپنىچۇ قىلىپ، ئاندىن كېيىن ماڭىدىغان ئىش بولسىچۇ ماڭىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە مۇئەممەل ئىبن ھىشام. دېدى ئۇ مۇئەممەل، ھەدىس بايان بولسا ئىسمائىل، ئىسمائىل بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ھەپسىدىن، دېدى ھەپس. بېرىپتۇق بىز، مانا توستۇق بىزنىڭكى ئاۋاتىقلىرىمىزنى. بىزنىڭكى ھەممە ئىشتىن نېمە قىلغان، مانا ئازاد قىلىنغان ئىش، سىرتقا چىقىپ ئىش قىلىش قەتئىي بولمايدۇ دەپ، مانا ساقلانغان ئاشۇنداق نېمىلىرىمىز بارتى، قىزلىرىمىز بارتى. مانا ئۇنى نېمە قىلىشقا، مانا توسۇشتىن شۇكى چىققانلار ئۇلار. يەنى قۇربان بايرىمى ياكى رامزان بايرىمى يۈزىدە چىقىشتىن بىزنى نېمە قىلدى؟ نېمە قىلدۇق؟ بىز ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى توستۇق. شۇنىڭ بىلەن بۇ ئەمدى ساھابىلەرنىڭكى دەۋرىدە ئىكەن. مۇشۇنداق قىپتىكەن، ۋە چىقسا بولمايدۇ، قىز بالىنى سىرتقا چىقساڭ بولمايدۇ دەپ بالاغەت يېتىپ قالغان، ئۆينىڭكى ئىچكى تەرىپىدە تۇرغان ئاشۇنداق ناھايىتى ساقلاپ قىلىدىغان قىز بالىنىڭكى ئۆزى چىقىشقا بولمايدۇ دەپ شۇ چۈشەنچىدىن چىقالمايدىكەن. شۇ ساھابىلەرنىڭكى ئاخىرقى دەۋرىدە بۇ ئىش يۈز بېرىپتىكەن. يەنى شۇنداق ھېلىقى يۈز بەرگەندىن كېيىن، شۇڭا كەلدى بىر ئايال، بىز تۇرۇۋاتقان يەرگە كەلدى. كېلىپ بۇ ئايالنىڭكى ئۆزى بەنى خەلەپ دېگەن بىر سارايغا چۈشۈپتۇ، مېھمانخانىغا. چۈشۈپ شۇنىڭ بىلەن ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئايال، شۇنىڭكى جەزمەن بۇنىڭ سىڭلىسى بولغان ئىدى. بۇ سىڭلىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىنىڭكى دىن بولغان بىر ئادەمنىڭكى تەھدىتى ئىدى. جەزمەن جىھاد قىلغان ئىدى، بۇ غازات قىلغان ئىدى بۇ ئادەم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن 12 سەنە غازات قىپتۇ. ۋە بىرتى مېنىڭكى سىڭلىم، ئۇ ئادەم بىلەن بىللە ئىدى، ئادەم بىلەن، ئېرى بىلەن بىللە ئىدى، ئالتە جىھادتا. يەنى ئالتە خىل جىھادنىڭكى ئۆزىدە، غازاتتا بىللە چىقىپتىكەن. ئېرىنىڭكى ئۆزى 12 دانە جىھادتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە چىقىپتۇ. ئايالىنىڭكى ئۆزى كەلسەك، بۇ ئالتە دانە جىھادقا، مانا غازاتقا ئۆزىنىڭ ئېرى بىلەن بىللە چىقىپتۇ. ئەمدى بۇ يەردە ئايال كىشىنىڭ ئۆزى مۇشۇنداق جىھادقا چىقىشقا بولامدۇ، بولمامدۇ؟ بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەنە ئائىشەم قاتارلىق مانا ساھابىلەر سورىغان ۋاقتى ئۆزىدە ئاياللارنىڭكى ئۆزىنى، يا رەسۇلاللا، مانا بىز مۇشۇ جىھاد قىلساق بولمامدۇ، بەك كاتتا ئىكەن، ئۇلۇغ ئىكەن دېگەندىكى، سىلىنىڭكى جىھادىڭلار نېمە؟ ھەج مەبرۇر دېگەن مۇشۇنداق رىۋايەتچۇ بار. بۇ ھەر نەرسە ئۆزىنىڭكى نېمىسىگە قاراقلىق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئورنىغا قاراقلىق. پەيغەمبەر ئائىشەمنىڭكى ئايەتتە سورىغىنى، يەنى، ئەرلەرگە ئوخشاش قولىمىزغا قورالنى ئېلىپ، مۇشۇنداق ئارىلىشىپ، ئېرى بولامدۇ، بولمامدۇ، مۇشۇنداق ئەرلەرگە ئوخشاش چىقساق بولمامدۇ دېگەن گەپ. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ دېگەن گەپ. ئەمدى ما ئايالنىڭ ئۆزىنىڭ چىقىشىچۇ، ما ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئېرى باركەن، بىر. ئىككىنچىدىن، بۇ ئايالنىڭ ئۆزى تۆۋەندە كېلىدۇ. قورال ئېلىپ نېمە ئەمەس. شۇ ئاياللارغا نىسبەتەن ئۇ ئۇرۇش قىلىۋاتقان شۇ مەيداننىڭكى ئۆزىدە ھەم ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ئۇ ئەسكەر كۈچلۈك. بۇنداق بىر كۈچلۈك بىر ئەسكەر بولغان بولغاندىن كېيىن، ئۇلارنىڭكى دۈشمەننىڭكى ئالدىدا مەغلۇپ بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى ئەسىر چۈشۈپ قېلىشى، ئۇلارنىڭكى كاپىرلارنىڭ قولىغا ئۆتۈپ قېلىپ، ئۇ چاغ دەپسەندە بولۇشنىڭكى ئېھتىمالى ئۇ چاغدىچۇ نېمە ئۇ؟ يوق. يوق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن مانا، ئەسكەرلەرنىڭكى، مەسىلەن، ئاغرىپ قالسا داۋالاش، كىيىم-كېچەك ۋە ھاكازا رەتلەش، تامىقى ئېتىش، چاي قاينىتىش دېگەنلىدەك يەڭگىل ئىشنى قىلىشقىچۇ بولىدۇ. ئۇ بولىدۇ، بولىدۇ ئەمدى. دېدى بۇ ئايال. بىر تۇق بىز ئەمدى سىڭلىسى. بىر تۇق بىز داۋالايتتۇق نېمىلەرنى، كېسەللەرنى. يەنى جاراھەت، يارىدار بولغانلارنى بىز ئۇنى نېمە قىلدۇق؟ داۋالايتتۇق. كەلما دېگەن كەلىمۇننىڭكى جەمئىسى، يەنى بۇ نېمە بولدى؟ يارىدارلانغان. ۋە تۇرۇتتۇق بىز كېسەللەرنىڭكى ئۈستىدە، شۇنىڭكى ئىشىنى قىلىمىز دەپ، كېسەللەرنىڭ ئىشىنى شۇ ئۈستىدە تۇرۇتتۇق. شۇنىڭ بىلەن سورىدى مېنىڭكى سىڭلىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. ئەمدى بۇ مېنىڭ سىڭلىم سورىدى دەيدۇ. ئەمدى سىڭلىم سورىدى دېگەندىن كېيىن بەلكىم شۇ ئايالنىڭكى، شۇ ئايالنىڭكى ئەمدى شۇ سىڭلىسىنىڭكى ئۆزى شۇ سىڭلىسى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنى سورىغانلىقنىڭكى ئۆزىدە شاھىت بولغان بولۇشى مۇمكىن. يەنى باركەن شۇ مەيداننىڭ ئۆزىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدى. سوراپ دېدىكى، ئايا بىزنىڭكى بىرىمىزنىڭ ئۈستىگە گۇناھ بولامدۇ، ئەگەر ئۇنىڭغا جىلباب بولمىسا؟ يەنى ئۆرەت جايلىرىنى ياپىدىغان بىر پەلتودەك، مانا مۇشۇ ئابايىدەك مۇشۇنداق كىيىم بولمىغان بولسا، شۇكى چىقمىغان، شۇكى قۇربان بايرام ياكى رامزان بايرام نامىزىغا چىقمىسىمۇ، مانا گۇناھ بولامدۇ يا رەسۇلۇللا دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لتلبسها صاحبتها من جلبابها ولتشهد الخير ودعوة المؤمنين دېگەن گەپنى دەپتۇ. مانا بۇ ئايال ئۆزىنىڭكى، ئۇ ئايالغا ئۆزىنىڭكى ھەمراھسى ئۆزىنىڭكى جىلبابىدىن كىيدۈرسۇن. ئەمدى بۇ يۇقىرىدا بىر قانچە قېتىم ئۆتتى. يەنى ئۆزىنىڭكى جىلبابى بولغان ئايالنىڭكى ئۆزى يا ئىككىسى بىردە مۇشۇنداق نېمە قىلسۇن، كىيىپ، مۇنداقچۇ ماڭسۇن. ياكى بولمايدۇ، ئۆزىنىڭكى بىر قانچە جىلباب بولغان بولسا، مىن تەبئىس، شۇ جىلباب ئوشۇق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭكى ئوشۇق بولغان بەزىسىنى ئۇ ئايالغىچۇ بەرسۇن دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ. ۋە ھازىر بولسۇن ياخشىلىققا ۋە مۆمىنلارنىڭكى دەۋىتىگە نېمە بولسۇن، ھازىر بولسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، ئاياللارنىڭكى مۇشۇنداق ئادەت كىرىپ قالغان ۋاقتى ئۆزىدە، مانا قۇربان بايرىمى نامازى ئۇ بۇنىڭ چىقىشتىن توسۇشنىڭ ئۆزى بۇ نېمە؟ خاتا. خاتا بولغاندىكىن شۇڭا ما ئايالنىڭكى ئۆزى، مەن مۇشۇ ۋەقەنىڭكى ئۆزىنى سورىغان، خاتا قىلىۋاتقان ئادەملەرگە بۇنى نېمە قىلىپ بەرگەن، ئۇنى دەپ بەرگەن. ئۇنى نېمە قىلدى؟ ئەنە قىز بالىلارنى توستى. ئۇ شۇ توستى. ئۇ ۋاقىتتىكى مانا كېلىۋىدى ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھا سورىدى بۇ ئاياللار بۇ نېمىدىن؟ ئۇممۇ ئەتىيەدىن. سەئەلناھا ياكى سەئەلناھا دەپ ئىككى رىۋايەت. ياكى سورىدۇق، ياكى ئاياللارنىڭ ئۆزى بۇ ئۇممۇ ئەتىيە سورىدى. ياكى دېدى، بۇ ھېلىقى ئايال، مەن سورىدۇق بىز، سەئەلناھا دەپ بىر رىۋايەت بار دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى ئۇممۇ ئەتىيە. ۋە بىرتى بۇ ئۇممۇ ئەتىيە، مانا دېمەيتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىسمىنى دېمەيتتى، مەگەر بولسا دەيتتى، بىئەبى دەيتتى. بىئەبى مېنىڭ ئاتام، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام پىدا بولسۇن. مەن ئۇ ئاتام بىلەن ئاپامنى، يا ئاتامنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قوغداش، ئۇنى ھۆرمەتلەش، ئۇنىڭكى قايسىنى يۇقىرى قىلىشتا مەن ئاتامنى پىدا قىلىمەن. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى، ئاتام ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ دەپ مۇشۇنداق دېگەن گەپ. دېدۇق بىز، ئايا ئاڭلىدىڭمۇ بىز؟ ئاڭلىدىڭمۇ سەن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، پالان پالان گەپنى مۇشۇنداق دەيدۇ، سەن بۇنى ئاڭلىدىڭمۇ؟ دېدۇق. دېگەن ۋاقتىمىزدا ئۇممۇ ئەتىيە دېدىكى، نەئەم، بىئەبى. مەن ئاتام بىلەن پىدا قىلىمەنكى، جەزمەن ئاڭلىدىم مەن، دېدى. دېگەندىن كېيىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، چىقسۇن ئاۋاتىقلار. يەنى بىر ئىشنى ئازاد قىلىشتىن، مانا سىرتقا چىقىپ ئۇ يا بۇ يا ئىشنى قىلىشقا قەتئىي بولماي دەپ ئۆيدە تۇرۇشقا ئازاد قىلىنغان مانا ئاياللار، قىز بالىلاركى خۇدۇرنىڭ ئىزى. يەنى خۇدۇر، خىدرە، يەنى چېدىر ياكى ساتمىنىڭكى ئىگىسى بولغان، شۇ يەردە ياشاۋاتقان قىز بالىلارنىڭكى ئۆزىمۇ نېمە قىلسۇن، چىقسۇن. ياكى خۇدۇرنىڭكى ئۆزىنى ئاۋاتىق دېدى. ۋە زاۋاتۇل خۇدۇر دەپ مانىدا مەۋسۇپ سۈپەت بار يەنە بىر رىۋايەتتە. ئەۋەل ئاۋاتىق ۋە زاۋاتۇل خۇدۇر دەپ مەۋسۇپ سۈپەت قىلىپچۇ كەلتۈرۈپتۇ. بولمىسا ھەر ئىككىلىسىنىڭ مەنىسى نېمە؟ ئوخشاش. ئاۋاتىقمۇ شۇ، زاۋاتۇل خۇدۇرمۇ شۇ. مانىدا ۋا ئەتىپ قىپتۇ، باشتىكىدە. ئەل ئاۋاتىق، زاۋاتۇل خۇدۇر مەۋسۇپ سۈپەت قىپتۇ. ۋە ھايز، ئادەت كۆرۈپ قالغان ئاياللارنىڭكى ئۆزىمۇ مېنى نېمە قىلسۇن؟ چىقسۇن. ئۇلار ھازىر بولسۇن، ياخشىلىققا ۋە مۇئمىنلارنىڭكى دەۋىتىگە نېمە بولسۇن؟ ھازىر بولسۇن، دېدى. ئەمدى بۇ يەردە نامازنىڭ ئۆزى ياخشىلىق، توغرا. بايرام نامىزى ياخشىلىق، ئۇ يەردە باشقا ئادەملەر كۆرۈشتى، زادى ياخشىلىق نېمە يوق. مۇسۇلمانلارنىڭ دەۋىتى دېگەن چاقىرىق، ئۇ يەردە مەن خۇتبە ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى پۈتۈن مۇسۇلمانلارنى بىر ئىشلارغا چاقىرىقچۇ قىلىدۇ ئەمدى. بايرام نامىزىنىڭ ئەسلى ماھىيىتى ئۇ ئەمدى. ۋە بىتەرەپ بولىدۇ، ئادەت كۆرۈپ قالغان ئاياللار ناماز ئوقۇيدىغان جايىدىنچۇ بىتەرەپ بولۇپ، ئۇ يەرگىچۇ كەلمەيدۇ. ئەمما ئۇ يەر كەلمەي، ئەتراپىدا شۇ ۋەز، نەسىھەت ۋە تەبلىغ نېمە بولسا، ئۇنىچۇ ئاڭلايدۇ، دەپ، مېنى مۇشتاق نېمە قىلدى، دېدى. دېگەندىكى دېدىم مەن دەيدۇ ئۇممۇ ئەتىيە. ئەل ھۇييەز، يەنى ئەل ھۇييەز. ئايا، ئادەت كىرىپ قالغان ئاياللارمۇ چىقامدۇ ئۇ يەرگە؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، ياكى دېدى ئۇممۇ ئەتىيە، ياكى دېدىم مەن، ئۇممۇ ئەتىيەنىڭكى ئالدىدىكى ھېلىقى ئايال بارغۇ، شۇ ئەمدى. بىر ئايال. شۇنىڭ بىلەن دېدى ئۇممۇ ئەتىيە، ئەۋەلەيسە تەشھەدۇ ئەرپەتە. ئايا ئەمەسمۇ، ھازىر بولىدۇ ئەمەسمۇ ئايال ئەرپاتقا؟ ۋە يەنە ھازىر بولىدۇ ئەمەسمۇ، مانا شاھىت بولىدۇ ئەمەسمۇ پالان ئىشقا؟ پالان ئىشقا شاھىت بولىدۇ ئەمەسمۇ؟ ئۇنداق بولغاندىكىن، مەن ئەرپاتقا شاھىت بولۇپ، مەن ئادەت كۆرۈپ قالغان ۋاقتىمدا ئەرپاتقا چىقىدىكەن، مۇزدەلىپكە چىقىدىكەن، مىناغا چىقىدىكەن. ئۇنداق بولغاندىكىن، ئۇ چاغدا ناماز ئوقۇيدىغان جايغا چىقىپ، ناماز مەيدانغا كېلىپ، ناماز ئوقۇماي، ئۇ يەردە سىرت يەردە تۇرسىچۇ بولمامدىكەن؟ بۇنىڭدىن نېمە پەرق بار ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا؟ دەپ، مانا مۇشۇنداقچۇ دەپتۇ. يەنى ساھابە دېگەن ساھابە بولىدۇ-دە، ئەمدى دىننى چۈشىنىشتە. شۇڭا ئۇلار، شۇ ساھابىنىڭكى ئاخىرقى دەۋرنىڭ ئۆزىدە ياشىغان ئىنسانلار بولسىمۇ، ئۇنى دەپ دەل چۈشىنىپچۇ بولالمىغان گەپ. مانا مۇشۇنداق ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بۇ ساھابىنىڭكى ئۆزى، مۇشۇ ئاياللار ساھابىنىڭ ئۆزى، ساھابىدەك ئاياللارنىڭ ئۆزى بىزگە يەتكۈزمىگەن بولسا، يەنە مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا تېخىمۇ خاتا ئىشلارنىڭكى يۈز بېرىشى ئارقىلىق، مانا، ئاشۇ قىز بالىلارنى چىقىشماسلىق كېرەك، بارماسلىق كېرەك، زادى بولساق، ھەر خىل خاتا چۈشەنچە، خاتا مۇشۇ ئېتىقاد بولۇپ قېلىشى مۇمكىنتى. ئەسلى ئىسلام دىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە جەمئىيەتنى توسىدىغان، جەمئىيەتنىڭكى تەرەققىياتىنى توسىدىغان، جەمئىيەتنىڭكى راۋاجلىنىشى ۋە تەرەققىي قىلىشى ئۈچۈن توسقۇنلۇق بولىدىغان دىنچۇ ئەمەس. بۇ دىن قانداق قىلغان دىن؟ بۇ دىن ئىنسانىيەتنى، جەمئىيەتنى، ئەر-ئايال ھەممىسىنى ئۇنى خاتىرجەم، تىنچ-ئامان، مەن مۇشۇ ھاياتلىقتا ياشاپ، بۇ ھاياتلىقنى داۋاملاشتۇرۇش ۋە بۇلارنىڭكى ئۆزىنى شۇ تۇرۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدىن ئۇنىڭدىنمۇ يۇقىرى ۋاقىتنىڭ ئۆزىگە تەرەققىي قىلدۇرۇپ، ھەر تەرەپتىن ئۇنى ياخشىلىققا باشلايدىغان دىن. ھەرگىز بۇلارنىڭكى ياشاۋاتقان ياشىشىغا ياكى قىلىۋاتقان ئىشىغا يا ئەقىلغا ياكى مەنتىققە زىت بولغان دىنچۇ ئەمەس. مېنىڭچە ئەمەس. بۇنى ئاندىن كېيىن خاتا چۈشىنىۋالغان ئىنسانلارنىڭ ئۆزى دىننىڭ ئۆزى باشقا بىر نەرسە ئوخشايدۇ. يەنى تەرەققىياتقا، ئىلىم-پەنگە، ھۈنەر-سەنئەتكە، شۇنىڭدەك ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىگە زىت دەپ مۇشۇنداق چۈشىنىۋالغان ئىنسانلارچۇ بار. بۇ ئەسلى دىننىڭكى ئەسلى ماھىيىتىنى چۈشەنمىگەن ئىنسانلارچۇ شۇ. مانا بۇ يەردە دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن ئۇلار ساھابىنىڭكى ئاخىرقى دەۋردىكى ئىنسانلار ئاشۇنداق چىقالمايدىكەن-دە قىز بالىنىڭ ئۆزىنى. ۋاي، بولمايدۇ، بۇ قانداق گەپ؟ چىقساڭ بولمايدۇ، نامەھرەم بولىدۇ، ۋا كازا، ناماز ئوقۇيدىغان ئىش، ناماز ئوقۇيالمايسەن، دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق قىلىۋاتقان گەپ. ئاندىن كېيىن ما ئايالنىڭ ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دىنىنىڭ ئۆزىنى ئۆگىنىشنى بىۋاسىتە ئالغاندىن كېيىن، بۇنى كۆرگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلىم بەرگەندىن كېيىن، بۇنى ئۇلار بۇنىڭ ئۈچۈن يەتكۈزگەن گەپ. ئەمدى دېمەك، بۇ يەردە ئاياللارنىڭكى يۇقىرىدىكى بابتىكى ئۆزىدە، ما بابنىڭ ئۆزىدە، مانا ھەج ئىبادەتلىرىنىڭكى ھەممىنى قىلىدۇ دېدى. دېگەندىن كېيىن تاۋاپتىن باشقا، مانا شۇنىڭكى قاتارىدا مانا ئىمام بۇخارىي مانا ما ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق، مانا بۇ ئۇممۇ ئەتىيە دېگەن ئايال، مانا ئەرپاتقا ھازىرچۇ بولمامدۇ، ئادەت كۆرۈپ قالغان ئايال دېدى. ئۇنداق بولغاندىكىن ئەرپاتقا ھازىر بولغان يەرنىڭكى ئۆزىدە ئوچۇق ئاشكارا تەلەپپۇزى بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا، چۈنكى ئەرپات رۇكۇن. رۇكۇغا مانا ھازىر بولۇپ، شۇ ئەرپاتتا تۇرۇپ، شۇ ئىبادەتنى قىلىپ، دۇئا، زىكىر، مانا مۇشۇنى قىلىپ، ئەمما قۇرئان ئوقۇشقا بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا زىكىر، تەسبىھ، دۇئانىڭ ھەممىنى قىلىدۇ. پەقەت قۇرئاننى قۇرئان تەلەپپۇزدا ئوقۇغان شەكىلدە ئوقۇمايدۇ. ئەمما قۇرئاننىڭ ئىچىدىكى دۇئا، مۇشۇنداق ئايەتلەر بولۇپ قالغان بولسا، ئۇنى قۇرئان ئوقۇدى ئەمەس، دۇئانى كۆزدە تۇتقان ھالەتتە بۇنداق قىلسا، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاياللارنىڭكى ئۆزى، مەن تاۋاپنى قىلماي، ئۇنىڭدىن باشقا زىكىر، تەسبىھ، ئىستىغپار، دۇئادىن باشقا، دۇئانىڭ ھەممىنى شۇ قىلىدىغان گەپ. ھېچقانداق نېمە قىلمايدۇ بۇنىڭدا ئۆزىگە. ئۆزگىرىشچۇ يوق. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن كەبىنىڭ ئۆزىنى تاۋاپ قىلمايدۇ دېسە، چۈنكى تاۋاپ، مانا كەبە دېگەن ئاللانىڭ بەيتى بولغاندىكىن، ئۇ يەردە شۇ پاكىز بولۇپ قىلىشچۇ كېرەك. پاكىز بولۇش ئېتىبارى بىلەن مەلۇم مۇددەت ئاللا تائالا ئاياللارنىڭ ئۆزىنى ھەر ئايدا مۇشۇنداق ئادەت كۆرىدىغان، مۇشۇنداق ئىشنى قىلىپ بەركەتكەن بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ناماز، يەنە بىرسى تاۋاپنىڭ ئۆزى ناماز بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنىچۇ قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا مانا ئىبادەت، سەي بولامدۇ ياكى ئەرپات مىنادا بولامدۇ، مانا ھەممە يەرگە چىقىپ، پۈتۈن ئىبادەت، پۈتۈن دۇئا. مانا ئۇ يەردە ناماز ئوقۇمايدۇ، زادى نامازنىڭكى پۈتۈنلۈكى. مانا پۈتۈن مۇشۇ ئىبادەت، زىكىر، تەسبىھ، دۇئانىڭكى ھەممىنى قىلىدۇ. ھېچقانداق پەرقىچۇ يوق. قۇرئاننى ئوقۇمايدۇ ئەمدى. شۇ. باب الإهلال من البطحاء وغيرها للمكي وللحاج إذا خرج إلى منى. بۇ ئېھرام باغلاشنىڭكى بابىدۇر. بەتھا دېگەن جايدىن ۋە بەتھا دېگەن جاينىڭكى غەيرىدىن مەككىي ئادەم ئۈچۈن، مەككىلىك ئادەم ئۈچۈن. يەنى مەككىدە ياشاۋاتقان مۇشۇنداق بىر ئادەم باركەن، يەرلىك. شۇ ئادەمنىڭ ئۆزى مانا بۇ ھەجگە ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزىدە نەدە باغلايدۇ؟ مانا بۇ بابقا ئاساسەن مەككىنىڭكى بەتھا دېگەن جايغا چىقىپچۇ قىلىشچۇ كېرەك. ياكى بولمايدۇ. بەتھا دېگەن ئوچۇق كەڭرى مەيدان دېگەن گەپ بولىدۇ، تۈز. مۇشۇ كەبىنىڭكى ئەتراپى، ئەنە، مىسپىلنىڭكى نېمىسىگە، شۇ ئەتراپىدا كەڭرى نېمە بولىدۇ، بەتھا دەپ ئاتىلىدىغان. يا ئۇ يەرگە چىقىپ قالىدۇ. ياكى ۋە شۇنىڭدەك بەتھا دېگەن جاينىڭكى باشقا يەرگە چىقىپ، يەنى ئۆزىنىڭ ئۆيىدە بولامدۇ، ياكى مەھەللىسىدە بولامدۇ، ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە نەدىلا قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەككىدە ياشاۋاتقان، تۇرۇۋاتقان، مۇشۇنداق بىر قانچە كۈن تۇرۇپ قالغان، مەسىلەن، 10-15 كۈن، ئۇنىڭ ئۈستىدىن تۇرۇپ، ئاشۇنداقچۇ قىلىپ كەپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭ كۆزى مانا بۇ ھەجگە كېلىشتە، مانا ھەج ئايلىرىنىڭكى، مەسىلەن، زىلقەدىنىڭكى 20سى كېلىپ كەپتۇ. كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى بۇ ھەرەم مەككىگە نېمە؟ مەدىنىگە كەتتى، ئۇنى كەلدى. مەدىنىگە كەتكەندىكى ئۇ ئادەمنىڭكى ھەرەمدە تۇرۇش 15 كۈندىن يۇقىرى دېگەن گەپ يوقاپ كېتىدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى ھەرەمگە كېپتۇ، ھەرەمگە كېلىپ مەككە، مەدىنىگە بارماي، ياكى بولمايدۇ، شۇ ھېلىقى زىلھىججىنىڭكى شۇ بىرىنچى كۈنى كېلىپ كەپتۇ. بىرىنچى كۈنى كەلگەندىكى بىرىنچى كۈنى بىلەن 10 كۈن ئايەردە تۇرىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ھېلىقى 3-4 كۈن ئۇ يەردە تۇرىدىغان گەپ. ئەمما بۇ ئادەم شۇ كۈنى كېلىپ، 15 كۈن مىناغا چىقىپلا ئۈچىنچى كۈنى ئەمدى دەرھال قايتىپ كەلگەن بولسا 15 كۈن بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە 15 كۈن بولسا سەپەر شەكلىدە بولدى. مانا مۇشۇنداق بىر ئادەم بولۇپ قالسا، ھاياتى ھەج تەمەتتۇ قىلىپ، ئەمما ھەج قىران قىلغان بولسا بولمايدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مۇساپىر بولىدىغان گەپ. بۇ ئادەم مەككىي دەپ نېمە قىلىمىز؟ شۇ چاغدا ئاتايمىز. ئەمدى مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم قانداق سەككىزىنچى كۈنى شۇ تۇرۇۋاتقان جايى ياكى بەتھاغا چىقىپ، مانا مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ. ئېھرام باغلىسىچۇ بولىدۇ. ۋە ھاجنىڭكى، يەنى ھاج دېگەن گەپ، يەنى ۋە ھاج قىلغان ئادەمنىڭكى، يەنى مەككىلىك ئەمەس، ئافاقىي، مەككىنىڭكى سىرتىدىن كەلگەن ئادەم ئۈچۈن، مانا، ئېھرامنىڭ ئۆزىنى بەتھا ۋە پاتانىڭكى غەيرىي قىلسا بولىدۇ. قاچانكى مىناغا چىقىپ قالسا سەككىزىنچى كۈنى. سەككىزىنچى كۈنى مىناغا چىقىپ قالغان ۋاقتىدا بۇ ئادەمنىڭ ئۆزى ئەمدى ئايەردە تۇرۇپ قالغاندىن كېيىن، ھازىر دېگىنىمىزدەك، بۇ ئادەمنىڭ ئۆزى ئافاقىي ئادەم بولغاندىن كېيىن، سىرتتىن كەلگەن، بۇ ئادەمنىڭ ئۆزى يا بەتھاغا چىقسۇن، ياكى بەتھانىڭكى غەيرىي بولغان ئۆزى تۇرۇۋاتقان جاي، يا ئۆي ياكى ھوتەل دەيلى، مانا مۇشۇ يەردىچۇ ئېھرامنى باغلىسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. سورالدى ئەتا ئىبن راباھ رەھىمەھۇللادىن، مۇجاۋىردىن. كى تەلبىيە ئېيتىدۇ، بۇ مۇجاۋىر ھەجگە نېمە قىلىدۇ؟ تەلبىيە ئېيتىدۇ. يەنى مۇجاۋىر دېگەنى مۇساپىر، يەنى مۇقىم. يەنى ئايەردە ئۇ مەككىنىڭكى ئۆزى يەرلىك ئەمەس، شۇ يەرگە كىرىپ ئۇ ئادەم مەلۇم مۇددەت تۇرۇپ قالغان ئادەم. مۇشۇ تۇرۇپ قالغان ئادەم نېمە دەيدۇ؟ مۇجاۋىر. مۇجاۋىر دېگەن نېمە؟ جاۋەرە يۇجاۋىر، قوشنا بولغۇچى دېگەن گەپ. داۋاملىق ئۇ يەردە ئايلىنىپ، ئۇ يەردە ئايرىلماي تۇرغان ئۆزى مۇجاۋىر دەيدۇ. مۇجاۋىر دېگەنى كەبىگە مۇجاۋىر. يەنى كەبىگە قوشنا بولۇپ تۇرغان، سىرتتىن كەلگەن، ئەمما مۇقىم بولۇپ تۇرۇپ قالغان ئادەم. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە ھەجگە تەلبىيە ئېيتىپ، مانا ئېھرام باغلىسا، مانا بۇ قانداق قىلىنىدۇ دەپ سوراپتۇ. سورىلىپتۇ ئاتا ئىبن راباھتىن. سورالغاندىكى دېدى بۇ ئاتا ئىبن راباھ، ۋە بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما تەلبىيە ئېيتتى سەككىزىنچى كۈنى قاچانكى پېشىننى ئوقۇسا ۋە ئۆزىنىڭكى تۆگىسىنىڭكى ئۈستىدە مۇقىم، يەنى رۇسچۇ تۇرسا دېدى. يەنى دېمەك، مانا بۇ مۇجاۋىر بولغان، چۈنكى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا مەدىنەدە تۇرىدىغان ئادەم. مەدىنەدە تۇرغان بۇ نېمە؟ مۇجاۋىر. بۇ نېمە؟ ئافاقىي. ئافاقىي بولغاندىن كېيىن، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا كېلىپ، ھەج قىلىپ، بۇ ھەج تەمەتتۇ قىلغان ئوخشايدۇ. ئۇنىڭدىكى ئېھرامدىن چىقىپ، ئۇنىڭدىكى سەككىزىنچى كۈنى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن، سەككىزىنچى كۈنى، ئاندىن كېيىن پېشىننى شۇ مىنادا ئوقۇپ، مانا شۇ مىناغا ئوقۇپ پېشىننى ئاشۇنداق قىلىدىكەن. ياكى پېشىننى ئوقۇپ بولغان ھاماناملا، مانا تۆگىگە مىنىپلا، سەككىزىنچى كۈننىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مىناغا چىقىدىكەن. چىقىدىكەن. بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى؟ كۆز قارىشى، يەنى قىلىقى. ئەمما باشقا رىۋايەتتە سەككىزىنچى كۈننىڭ ئۆزىدە بامدات نامىزىنى ئوقۇپ بولۇش ھاماناملا مىناغا چىقىش. بەزىلەر دەيدۇ، مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا گېپىگە ئاساسەن پېشىننى ئوقۇپ ماڭسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر دەيدۇ، پېشىن بىلەن ئەسىرنى ئاشۇ يەرگە ئوقۇدەك بولۇپ چىقىپ، بەش نامازنى ئاشۇ يەردە نېمە قىلىش كېرەك؟ مانا ئوقۇش كېرەك. بۇ نېمە ئۇ؟ ھەجنىڭكى شۇ كۈننىڭكى ئۆزىدە چىقىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. مانا سۈننەت. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى مىناغا چىقمايلا، سەككىزىنچى كۈننىڭ ئۆزىدە، توققۇزىنچى كۈنى شۇ تۇرۇۋاتقان جايىنىڭكى ئۆزىدىن ئەرپاتقا چىقسا بولىدۇ. ئۇ سۈننەتنى تەرك ئەتكەن بولىدۇ ئۇ ئادەم. ياكى بولمايدۇ ئۇ ئادەم يىراق جايدىن كېلىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى يول ياش تاقىپ قالدى. شۇڭا دەرھال سەككىزىنچى كۈنى ئۈلگۈرەلمىدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال مانا ئاشۇ ھەرەمگە كېلىپلا، مانا تاۋاپنى قىلىپ، ئەگەر ئىمكان بولسا، بولمىسا، ئۇ تاۋاپ قۇدۇمنى قىلماي، ئەگەر توققۇزىنچى كۈننىڭ ئاخىرىدا كېلىدىغان ئىش تاپىپ قالغان بولسا، ئەرپاتقا ئۇتۇق كېلىپ، ئەرپاتقا تاڭ ئېتىپ كەتكەنگە قەدەر بىر 2 سائەت تۇرۇۋالغۇدەك مىقداردا ئاشۇ يەردە تۇرۇۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ھەج ھەج بولىدۇ. ھەج ھەج بولىدۇ. ۋە دېدى ئابدۇلمەلىك. ئابدۇلمەلىك دەپ بىر كاتتا بىر ئادەم ئۆتۈپتىكەن. مانا بۇ ئادەم دېدى، ئاتادىن رىۋايەت قىلىپ، ئاتا بولسا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ماڭدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە مەدىنەدىن مەككىگە ماڭدۇق. شۇنىڭ بىلەن ئېھرام باغلىدۇق بىز، نېمە قىلدۇق؟ شۇنىڭ بىلەن ھالال بولدۇق. بىز ھالال بولدۇق، يەنى مانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالال بولمايدۇ، يەنى. بىز ھالال بولدۇق دەيدۇ. ھالال بولدۇق، ھەتتاكى تەرۋىيە كۈنىگىچىلىك. مانا سەككىزىنچى كۈنىگىچىلىك بىز نېمە بولدۇق؟ ئېھرامدىن چىقىپ ھالال بولۇپ، مۇشۇنداق تۇردۇق. ۋە قىلدۇق بىز مەككىنى دۈمبىمىزدە، لەببەيكىنىڭكى دۈمبىسى، دۈمبىمىز، لەببەيكىنىڭكى دۈمبىسى قىلدۇق. ھەجگە بولغان لەببەيكىنىڭكى دۈمبىسى قىلدۇق، نېمىدە؟ مەككىنى دەيدۇ. ئەمدى مەككىنى شۇ كۈنى ئۇ ئادەم سەككىزىنچى كۈنى ئېھرام باغلاپ ھەجگە چىققان ۋاقتى ئۆزىدە، ماڭغان ۋاقتى ئۆزىدە لەببەيكە دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەككە ئۇ ئادەمنىڭكى كەينىدە قالىدۇ. كەينىدە قالغاندىن كېيىن ئۇ ئادەم ئالدىغا قاراپ ماڭغاندىن كېيىن شەرق جەنۇب تەرەپكە قاراپ ماڭىدۇ، يەنى مەككە بىلەن مەدىنەنىڭ نېمىدىكى، مەككە بىلەن مىنانىڭ ئارىلىقى بىر قانچە 10 كىلو، 10 نەچچە كىلومېتىر ئەتراپىدا. ئۇنداق بولغاندا بۇ يەردە ماڭغاندىن كېيىن، ھېلىقى مەككىنىڭ ئۆزى ئارقىدا قالغان گەپ. ئۇ مىنا ئالدىدا بولغان گەپ. شۇڭا ما يەردە ما دېگىنىڭ ئۆزىنى بىز مەككىنى لەببەيكە دەپ، ھەجگە لەببەيكە دېگەن ئاشۇنىڭكى دۈمبىسى قىلدۇق. يەنى مەككىنى ئارقىدا قىلىپ قويدۇقكى، بىز شۇ ۋاقىت ئۆزىدە مەككە كەينىمىزنى قىلىپ، لەببەيكە دەپ مىناغا نېمە قىلغانتۇق؟ تەرۋىيە كۈنى مانا چىققانتۇق دېدى. ئەمدى تەرۋىيە كۈنى چىقىشنىڭكى ئۆزى بىر سۈننەت يەنى. بۇنىچۇ دەيدۇ. ۋە دېدى ئەبۇ زۇبەير، جابىر رىۋايەت قىلىپ، بىز ئېھرام باغلىدۇق بىز بەتادىن دەپتۇ ئەمدى. ما رىۋايەتتە. شۇڭا ئىمام بۇخارىي بەتادىن ئېھرام باغلامدۇ مەككىلىك بولغان ئادەم ۋە ئۇ يەردە غەيرىي قىلامدۇ دېگىنى شۇ. ۋە دېدى ئۇبەيدە ئىبن جۇرەيھ ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇماغا، كۆردۈم مەن سېنى قاچانكى سەن مەككىدە بولساڭ. مەككىدە بولساڭ، ئادەملەر قاچانكى ھىلالنى كۆرسىلا ئېھرام باغلايدۇ. يەنى چۈنكى زۇلھىججىنىڭكى بۇرۇن كېلىۋالغان ئادەملەركەندە مەككە، مەدىنەمدىن. زۇلقەدىنىڭ ئاخىرلىرىدا كېلىپ، ھەج تەمەتتۇ قىلىپ، ئۇ يەردە ئۆمرىدىن قىلىپ، ئادىتىنى چىقىپ، سەككىزىنچى كۈنى ساقلاپ تۇرىدىغان گەپ. ئەمدى ئادەملەرنىڭ ئۆزى شۇ ۋاقىت قانداق بولىدۇ؟ بەزى ئادەملەر، ۋاي، ئەمدى ھەج ئايلىرىنىڭكى ئۆزى كىردى دەپ، زىلھەججە ئاينىڭكى ئۆزى كىرگەن ۋاقىت ئۆزىدە ئېھرام باغلىۋالىدىكەن. ئەسلى ئېھرام باغلاش، ھەجگە چىقىش، سەككىزىنچى كۈنى ئىدى. ھە، مۇشۇنداق قىلىدۇ. ھە، مۇشۇنى نېمە قىلىدۇ؟ مانا، ۋە سەن نېمە قىلمايسەن؟ ئېھرام باغلىمايسەن. ئىنسانلار زىلھىججىنىڭكى بىرىنچى كۈنى، ئەتە زىلھىججە دېگەن كۈن باشلاپلا بۇ ئېھرام باغلىۋالىدىكەن. ئەمما سەن قىلمايدىكەنسەن. ھەتتاكى تەرۋىيە كۈنى قىلىدىكەنسەن. زىلھىججىنىڭكى مانا سەككىزىنچى كۈنى شۇ چاغنىڭ ئۆزىدە ئېھرام باغلاپ چىقىدىكەنسەنغۇ، بۇ قانداق ئىش دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كۆرمىدىممۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئېھرام باغلايدۇ، ھەتتاكى مانا قوزغايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭكى نېمىسى، ئۆزىنىڭكى تۆگىسى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆگىسى رەسمىي قوزغاپ، رەسمىي تىك تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى سەككىزىنچى كۈن دېگەن گەپ. سەككىزىنچى كۈننىڭكى ئۆزىدە مۇشۇنداق قىلغانلىقىنى مەن نېمە قىلغانتىم؟ مەن كۆرگەنتىم. مەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان بولسا، مەن شۇنى قىلىش ئارقىلىق مەن بۇ ئىشنى شۇ قىلدىم، دەپ، مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما مەن مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇن. ئەينە يۇساللى زۇھرە يەۋمەت تەرۋىيەتى. بۇ بىر بابتۇر. قەيەردە ئوقۇيدۇ؟ مانا ھەج قىلماقچى بولغان ئادەم پېشىننى تەرۋىيە كۈنى. تەرۋىيە كۈنىنىڭكى ئۆزىدە مانا سەككىزىنچى كۈنى بولىدۇ. ئەتە ئەرپات دېگەن كۈنى. مانا بۇ ئادەم پېشىننى ئۆزىنىڭ تۇرۇۋاتقان ئۆيىدە ئوقۇمدۇ، يېرىدە ئوقۇمدۇ ياكى بولمايدۇ، مىنادا ئوقۇمدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. ھەم بۇنىڭغا قارىتا رىۋايەت ھەر خىل بولغاندىكىن شۇڭا ئىمام بۇخارىي بۇ سوئالنىڭ جاۋابىچۇ يوق. چۈنكى ھەم جاۋاب مۇنداق دېسە، يەنە باشقا رىۋايەتتە مۇنداق بولدى دېگەن بار. شۇڭا بۇنى ئىختىلاپ بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي بۇنىڭكى ئۆزىنى سوئال تەرىقىسىچۇ قويغان گەپ. ئەمدى يەۋمۇت تەرۋىيەتى. بۇ تەرۋىيەتى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى راۋا يەرۋى، رەۋىيە يەرۋا، رەييەن دەيدۇ. بۇ قان دۇدى ئۇسساپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئىنسانلارنىڭ ئۆزى سۇ ئىچىپ قان بولسا، بۇنى تەرۋى دەيدۇ، يەنى قاندۇرۇش. بۇ نېمىشقا ئۇ كۈننىڭكى ئۆزىدە تەرۋى دەيدۇ دېسە، چۈنكى ئۇ كۈننىڭ ئۆزىدە، مانا، 9-كۈن، 10، 11، 12-كۈننىڭكى ئۆزىدە بۇ ئادەم مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزىگە تەييارلىق قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك ئۇنداق ئۇ، يەنى قۇدۇق، ھەممە نەرسە تەييار ئۇنداقنى يوق. ئۇ بىر مەيدان، ئەنە شۇنداق تۈزلەڭ. ئۇ يەردە سۇمۇ يوق، مۇشۇنداق تۇرغان گەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇرۇنقى ئادەتلەرنىڭ ئۆزىدە 8-كۈنى، مانا بىز نېمە قىلىمىز؟ تۆگىلىرىمىزنى سۇغۇرۇپ، تازا شۇ قاندۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بىزمۇ تازا قېنىپ، بۇنىڭغا قارىتا بىز ئاشۇ نەچچە كۈنگە ياتىدىغان ئاشۇ سۇنى ئېلىۋېلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىز كېرەك، دەپ، ئاشۇ قىلغان پائالىيىتىگە ئاساسەن، ئاندىن كېيىن بۇ كۈننىڭكى ئۆزى نېمە دەپ ئاتالغان؟ تەرۋىيە كۈنى. يەنى سۇغا قاندۇرۇلغان، سۇنىڭكى ئۆزى تەييارلىق ئېلىۋالىدىغان، مانا مۇشۇنداق نېمە ئۇ كۈن دەپ، مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى ئاتالغان. ئەمدى مۇشۇ 8-كۈننىڭ ئۆزى يەۋمۇ تەرۋىيە دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا ئاتىلىدۇ. ئەمدى بۇنىڭدا يەنە ئاتىلىشتا، ئەمدى يەنە باشقا جىق رىۋايەت باركەن. يەنى رائا يەرئادىن، يەنى پىكىر قىلىدىغان كۈن، ئۇقىدىغان كۈن، تونۇشتۇرىدىغان، تونۇغان كۈن دېگەن مۇشۇ ئېتىبار بىلەن. بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە ئادەم بىلەن ھاۋا ئاشۇ يەردە تونۇشۇپ، ئاشۇ يەردە ھېلىقى شۇنىڭ پىكرىنى قىلىپ، ئاندىكى پىكىر مۇنداق بولغان دېگەندەك مۇشۇنداق نېمىلەر بار، مەزمۇنلارچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇنىڭكى ئۆزى نېمە دەپ ئاتالغان؟ مانا تەرۋىيە كۈنى دەپ نېمە قىلغان؟ ئاتالغان. يەنى شۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ئادەم بىلەن ھاۋا، ئادەم ئەلەيھىسسالام ھاۋانى كۆرگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئىككىسى بۇ يەرنىڭكى ئۆزىدە مانا توپلاشقان دېگەن مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەت بار. يەنە ئۇنىڭدىن باشقا، مانا تەرۋىيە كۈنى دېگەن، يەنى چۈش كۆرگەن كۈن. ئۇ چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوغلى بولغان ئىسمائىل ئەلەيھىسسالامنى مانا شۇ كۈندە چۈش كۆرگەن. مانا شۇ چۈش كۆرگەن ئېتىبارى بىلەن بۇنى نېمە قىلغانتى؟ بۇنى تەرۋىيە كۈنى. يەنى رائا يەرگەن چۈش كۆردى دېگەن مەنىدىن بار. چۈش كۆرسىتىلگەن كۈن. بۇ مەنىدىمۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ھەج ئىبادەتلىرىنىڭكى ئۆزىنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 8-كۈنى ئاسماندىن چۈشۈپ ئىبراھىم ئەلەيھىسسالام كۆرسەتكەن كۈن دەيدىغاندەك، مانا مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار، رىۋايەت. ۋە ئۇنىڭدىن باشقا، 8-كۈننىڭكى ئۆزىدە، مانا ھەج ئىبادەتلىرىنىڭ ئۆزىنى ھەجگە مەسئۇل بولغان ئىمام، خاتىپنىڭ ئۆزى، يەنى خەلىپە، باش مۇسۇلمانلارنىڭ بېشىنىڭكى ئۆزى، مانا ھەجدىكى پائالىيىتىنى ئۇ كۈننىڭكى ئۆزىدە كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. ئۇقتۇرىدۇ، بىلدۈرىدۇ. مانا بۈگۈن ئەرپاتقا، نېمە، مىناغا چىقىمىز، ئۇنىڭدىن كېيىن پېشىننى بەش ناماز ئايەتتە ئوقۇيمىز، ئەتىگەندە قوپۇپ، ئاندىن كېيىن ئەرپاتقا ماڭىمىز، ئۇنىڭدىن كېيىن كەچ بولىدۇ، ئەرپاتتا چۈشتىن كېيىن باشلىنىدۇ، مۇنداق دەپ ھەج پائالىيىتى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇقتۇرغان كۈن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ بۇنى؟ تەرۋىيە كۈنى، يەنى ئۇقتۇرىدىغان، چۈشەندۈرىدىغان بىر نېمە كۈن دەيدىغانلاردەك مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەتلەر چوپ بار. ئەمما بۇ رىۋايەتنىڭ ئۆزى ئىشەنچلىك ئەمەس. مانا كىتابلارنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولۇپ كەتكەن، شۇڭا بۇ تەرۋىيە دەپ ئاتالدى دەيدىغان كۆز قاراش چوپ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن مۇھەممەد، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسھاقۇل ئەزرەق، دېدى ئىسھاق. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە سۇپيان، سۇپيان بولسا ئابدۇلئەزىز ئىبن رۇپەيدىن، دېدى ئابدۇلئەزىز. سورىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدىم مەن. خەۋەر بەرگىن ماڭا بىر شەيئىنىكى، مەن خەۋەر بەرگىنسەن ماڭا بىر شەيئىنىكى، سەن ئۇ ئەسلىڭدە، سېنىڭ ئەسلەش. يەنى ئەسلىڭدە ساقلاپ قالدىڭ سەن ئۇ نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن سەن ئۇقۇپ بىلىپ، سېنىڭكى ئەقىل ھوشۇڭدا قېلىپ قالغان نەرسىنىڭ ئۆزىنى ماڭا نېمە بەرگىن، خەۋەر بەرگىنكى، قەيەردە ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پېشىن ۋە ئەسىرنى تەرۋىيە كۈنى؟ پېشىن بىلەن ئەسىرنى تەرۋىيە كۈنى نەدە ئوقۇدى؟ سەن مۇشۇنىڭكى ئۆزى سېنىڭ ئەقلىڭدە قېلىپ قالغان بولۇشى مۇمكىن. مەن ئۇنتۇپ قالماي. سەن مۇشۇنى ماڭا خەۋەر بەرگىن، دېدىم. بۇ ئابدۇلئەزىز ئىبن رۇپەي شۇنداق دەپتۇ. دېگەندە دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مىنادا ئوقۇدى، دېدى. دېگەندىكى دېدىم، قەيەردە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسىرنى نەپەر كۈنى؟ يەنى ھەج پائالىيىتى تۈگەپ قايتىدىغان كۈن. ئۇ قاۋۇ؟ مانا بۇ ئەييامۇ تەشرىقنىڭكى تۆتىنچى كۈنى، يەنى ئۈچىنچى كۈنى تۈگەيدى. ئەگەر ئالدىرىسا ئىككىنچى كۈننىڭكى نېمىسىدە، بىرىنچى بايرام كۈنى، ئىككى، ئۈچىنچى كۈنى ئۇ چاغدا ياتىدۇ. ئۈچىنچى كۈنى ھەم پېشىندىن كېيىن ئەسلى نېمىنى قايتىش توغرا كېلىپ قالغان بولسا ئالدىراپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئۈچىنچى كېچىدە ياتماي، ئۇنىڭدىن كېيىن دەرھال چىقىپ كېتىدۇ. ئەگەر يېتىپلا قالسا، كۈن ئولتۇرۇپ كېتىپ قالسا، شۇ كېچىدە يېتىپ، ئۇ كۈنى ئاندىن كېيىن پېشىندىن كېيىن شەيتانغا تاشلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ئاندىن قايتىپ كېتىش كېرەك. ئەمدى بۇنى نېمە دەيدۇ؟ ئاشۇ ھەجنى ئاشۇ تۈگىتىپ، مىنادىن ھەرەمگە قايتقاندا نەپەر، قايتىش كۈنى دەيدۇ. شۇ كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسىر نەدە ئوقۇغانتى دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەنەس، ئەبتەھ دېگەن جايدا ئوقۇغان. ھازىر مەندە ئەبتەھ دېگەن بۇتھا دىنىڭكى مۇزەككىرى. ئەبتەھ دېگەن جاينىڭ ئۆزى مۇھەسسەب دەپ ئاتىلىدۇ. مىنا بىلەن ھەرەمنىڭكى ئوتتۇرىسىدىكى جاينىڭكى ئۆزى ئەبتەھ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيدان تۈز باياۋان. ھازىر نېمە؟ ئىمارەت بولۇپ كەتتى، مەھەللە بولۇپ كەتتى-دە ئەمدى. ئاندىن كېيىن دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قىلغىن سەن قانداققا قىلىدۇ سېنىڭكى ئەمىرلىرىڭ. سېنىڭكى مۇشۇ ھەجگە ئەمىر بولغان، مەسئۇل بولغان كىشىلەر نېمە قىلغان بولسا، سەن شۇنىچۇ قىل. ۋاي پەيغەمبەر ئەسلىدە نەدە ئوقۇغانتى، ئۇنداق مۇنداق دەپ سورىما. چۈنكى بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىگە ئاساسەن مۇشۇ ئىشنىچۇ قىلىتتى. بۇ نېمە ئۇ توغرا؟ دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنە بىر رىۋايەتتە، شۇ ۋاقىت ئۆزىدىكى بەزى ئەمىر ئۇمارالارنىڭكى ئۆزى، يەنى يا خەلىپە، ئۇ چاغ ئۆزى دېگەندەك ئۇنداقچۇ قىلمايدىكەن. قىلمىغاندىن كېيىن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە ئىتتىپاقسىز بولۇش، بۆلۈنۈش ۋە پارچىلىنىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىش بولمىسۇن. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە بىكار چاتاق چىقىدۇ. يەنى بىكار ئەيەردە تۇتۇپ سولىنىپ ئىشتاق قىلىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ كۈننىڭ ئۆزىدە ئايەردە، مانا ئەسلىنى ئايەردە ئوقۇشنىڭ ئۆزى بىر سۈننەت. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمانلارنىڭكى بىرلىك ۋە باراۋەرلىك، شۇنىڭدەك ئۆزىگە مەسئۇل بولغان، رەھبەر بولغان كىشىلەرنىڭ ئۆزىگە بويسۇنۇش دېمەك ئۇ پەرز. ئۇنداق بولغاندىكىن سەن مانى قىلىمەن دەپ، ئاخىرىدا بۆلۈنۈشتىن ئىبارەت بولغان ھارام ئىشنى قىلىپ قويساڭ شۇ بولمايدۇ. ئۇ ئەمىر بولغاندىكىن سۈننەت ئىشنى مۇنداق قىلىپ قالسىمۇ، ئۇ ھېچقانداق نېمىسى يوق دەپ مۇشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن دەپ قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پايغىمبىرىمىزگە ئەلى ئاڭلىدى، بۇ ئەلى ئەبۇ بەكرى ئىبن ئەيياشتىن. دېدى بۇ ئەبۇ بەكرى ئەيياش، ھەدىس پايغىمبىرىمىزگە ئابدۇلئەزىز، دېدى بۇ ئابدۇلئەزىز، ئۇچقاچتىن مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇچقۇشۇپ قالدىم. ۋە يەنە ھەدىس پايغىمبىرىمىز ئىسمائىل ئەبان. دېدى بۇ ئىسمائىل، ھەدىس پايغىمبىرىمىزگە ئەبۇ بەكرى بۇ كىشى ئابدۇلئەزىزدىن، دېدى ئابدۇلئەزىز. چىقتىم مەن مىناغا تەرۋىيە كۈنى. تەرۋىيە كۈنى، يەنى، زىلھىججىنىڭكى سەككىزىنچى كۈنى چىقتىم. شۇنىڭ بىلەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۇچقۇشۇپ قالدىم. مەن باغچە بولغان ھالەتتە ئېشەكنىڭ ئۈستىدە. ئېشەكنىڭ ئۈستىگە مىنىپ، مېنى مىنا تەرەپكە مىنىپ شۇ كېتىپ بېرىپتىكەن. مۇشۇ ئۇچقۇشۇپ قالدىم. دېگەندىكى دېدىم مەن، قەيەردە ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام؟ ما كۈنى پېشىن نەدە ئوقۇغانتى دېسەم، دېدى ئەنەس، مانا ئۇندۇر، قارىغىن سەن. ئول بىر جايدىكى سېنىڭكى ئەمىرلىرىڭ ناماز ئوقۇيدۇ. سېنىڭ ئەمىرلىرىڭ نەدە ناماز ئوقۇغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يەرگە نېمە قىلغىن؟ قاراپ شۇ بويىچە ناماز ئوقۇ. فەسەللى. شۇ چاغدا شۇ ناماز شۇ ئوقۇ. دەپ مۇشۇنداق دېدى. ئەمدى مانا ھازىر ئاۋىيەتتە دېگەندەك، بۇ ئەمىرلەرنىڭكى ئۆزىمۇ شۇ ۋاقىت ئۆزىدە، مانا ئاشۇ سەككىزىنچى كۈنى ئەتىگەندە چىقىپ، پېشىننىڭ ئۆزىنى، ئەسىرنى ۋە شۇنىڭدەك قالغان نامازلارنىڭ ئۆزىنى، مىنادا قىلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن سەن سوراپ بۇ يەردە ئاتايىتى قىلماي، ئەمىر ئۇمارانىڭ ئۆزى مۇسۇلمان بولغاندىكىن سۈننەت قارىتا ئىش ماڭغاندىكىن، سەن بۇنى سورىما. سورىماي شۇ قىلساڭ شۇ، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان ئىش شۇ دېگەندەك شۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، مانا ئاۋىيەتتە دېگىنىمىزدەك، بەزى ئەمىر ئۇمرالارنىڭكى ئۆزى ئۇ كۈننىڭ ئۆزىدە ئۇ يا پېشىندىن كېيىن، يا ئەسىردىن كېيىن، يا بولمايدۇ، ئەتىسى ئۇتتۇلا ئەرپاتقا چىقىپ قالغان بولۇشى مۇمكىن. ئەمدى بۇنىڭدا بۇ ئادەم نېمە دەپ سورايدۇ ئەمدى؟ سورىغاندىن كېيىن ئۇ پېشىن نەدە ئوقۇغانتى دېگىنى. يەنى بۇ ئەمىرنىڭ ئۆزى بۇ ئىش پېشىن بۇ ئوقۇماي يېتىپ بۇلا ئاشۇ ئىشىنى قىلىمىز دەپ ئەيەر چىقمايۋاتىدۇ دېگەن گەپ. دېگەندىن كېيىن ئەنەس رەزىياللاھۇ تائالا بۇ يەردە قوپۇپ ئاندىن دەپ بەرسە، ئۇنى قانداق بولىدىكەن؟ بۇ ئادەم ئۇنى دەپ، بۇنى بۇنى دەپ، ئايەردە ئاندىن كېيىن بۇ يەردە بۆلۈنۈش پەيدا چىقىدىغان گەپ. بىرلىك بۇزۇلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مانا ساھابىنىڭكى مۇنداق چۈشىنىدۇ. ئەمدى ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلدى دەپ ئۇچان ئۆزىدە ھەممىنى قىلىدۇ. ئەمما ئىسلام دىنىمىزنىڭكى ۋە مۇسۇلمانلارنىڭكى مانا ئاساس بىرلىك بۇ نېمە ناھايىتى مۇھىم. مانا شۇ ۋاقىت ئۆزىدىمۇ بۇ ساھابىلەر بۇنى ئاساس جەھەتتە چۈشىنىپ، مەسىلىلەرگە جاۋاب بەرگەن ۋاقىت ئۆزىدە، ۋاي، ھەدىسى مۇنداقتى، ئانداقتى دېمەي، ئەمما بۇنىڭدا ئوپئوچۇق كۇپۇر ياكى شىرك نەرسىنى ئۇ چاغدا قىلغان بولسا سۈكۈت قىلىشقا بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا مەسىلىلەرنىڭ ئۆزىدە، ئەگەر كىچىككىنە بىر ئىنسان بولغانلىقى بەزى بىر خاتالىق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈزەشكە ئىمكان بولغان بولسا، ياكى بېرىپ چىرايلىق ئايرىم كۆرۈشۈپ، يا كۆرۈشكۈدەك ئۆزىنىڭ سالاھىيىتى بولمىغان بولسا، باشقا ئادەم دېيىش ئارقىلىق مانا مۇشۇنداقچۇ قىلسا بولىدۇ. ئۇ چاغدا بىر كىچىككىنە ئىشنى ئاپىرىپ، ئۇ يەردە ئانداق قىلىپسەن دەپ، بۇنداق بۆلۈنۈپ، پارچىلىنىشنىڭ ئۆزى مانا بۇ ئېغىر ئەھۋاللارنى شۇ كەلتۈرۈپ چىقىدۇ. مانا بۇنى نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ كۆرۈۋاتىمىز ئىسلام دۇنياسىدا. شۇنىڭدەك بىزنىڭكى ئەھۋالىمىزنى ھەم كۆرۈۋاتىمىز. بىزدىمۇ بولغان مۇشۇنداق كىچىككىنە بىر مەسىلىلەرنىڭ ئۆزىنى ياكى مۇسەھەپ ياكى سۈننەت چاغلىقىنىڭ ئۆزىنى، بۇ سۈننەت چاغلىقىنىڭ ئۆزىنى دەپ سۈننەت تۆۋەن چاغلىق ئالغان ئەمەس. لېكىن بىرلىك، باراۋەرلىك، ئىتتىپاقلىق، ئۇيۇشۇش بۇ پەرز ئەين. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. چۈنكى بىزنى بۇ ھالەتكە ئەكىپ قويغان ئىشنىڭكى ئاساسىسى نادانلىق، جاھالەت ۋە ئىتتىپاقسىزلىق. قانداقكى ئابدۇقادىر داموللام دېگەندەك. ئۇنداق بولغاندىكىن بۇ مەسىلىلەرنىڭكى ئۆزىدە بىزگە مەسئۇل بولغان ئىشلارنى، ئادەملەرنىڭ ئۆزىنى بۇنداق بىر ئاڭ شەكلىنىڭكى ئۆزىدە توغرا بىر شەكىلدە شۇ قاراش كېرەك. بۇنىڭدا مانا ھارام، ئوپئوچۇق ھارام دەپ بار. ياكى بولمايدۇ، ئوپئوچۇق كۇپۇرنىڭ بىر ئىشى. ياكى بولمايدۇ، بۇ شىرك ئوپئوچۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى دەۋەت قىلىشى ئۇسۇل بولىدۇ. بۇ يەردە ئاچىقىپ، بۇ يەردە ئادەمنى توپلاپ، ئاچىقىپ، ئۇ يەردە پارچىلىنىپ چىقىپ، بۆلۈنۈپ چىقىپ، ئارقىدىن ۋار، ۋار قىلىشنىڭ ھاجىتى يوق. ئۇمۇ بىر ئادەم، ئۇمۇ بىر مۇسۇلمان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ بىلەن مەسلىھەتلىشىپ، تۈزەش ۋە نېمە ئۈچۈن ئۇنداق بولغانلىقىنى سوراش كېرەك. سوراش كېرەك. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزى بەخەتەر. بەخەتەر ئەمدى. دېمەك، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دەپتىكەن. قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ ئەمىرلەرنىڭكى ئۆزى شۇ چىقمىغان گەپ ياكى، شۇڭا، ما گەپنى دەۋاتقان گەپ. بابۇ سالاتى بىمىنەن. بۇ ناماز ئوقۇشتىكى بابىدۇر مىنادا. ئەمدى خوش، نامازنى مىنادا ئوقۇيدىكەنمىز سەككىزىنچى كۈنى. ۋە ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، 11، 12- كۈنى ئۇ يەردە ئوقۇيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مىنانىڭكى ئۆزىدە نامازنى قانداق ئوقۇيمىز؟ تۆت رەكەت ئوقۇيمىزمۇ؟ ئىككى رەكەت ئوقۇيمىزمۇ؟ مانا بۇ. يەنى نامازنى قەسىر قىلىمىزمۇ، قىلمايمىزمۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبراھىم مۇنزىر. دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ۋەھب. دېدى ئىبن ۋەھب، خەۋەر بەردى ماڭا يۇنۇس، يۇنۇس بولسا ئىبن شىھابتىن. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا بىن ئابدۇللا بىن ئۆمەر. بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاتىسىدىن، ئابدۇللا بىن ئۆمەردىن. دېدى ئاتىسى، ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنادا ئىككى رەكەتنى ئوقۇدى، تۆت رەكەت نامازنى ئىككى رەكەت ئوقۇدى. ئەبۇ بەكرى، ئوسمان، ئۆمەر ۋە ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇملارمۇ ئوقۇدى. ئۆزىنىڭ خىلاپىتىنىڭكى باش تەرىپىدە. ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئوسمان رازىياللاھۇ تائالا ئۆزى خەلىپە بولغان ۋاقتىدا 10 يىل، 12 يىل ئەتراپىدا بولغان. بولغان ۋاقتىدا بۇ زاتنىڭ ئۆزىمۇ مىناغا چىققان ۋاقتىدا قەسىر قىلىپ ئوقۇپتىكەن. تۆت رەكەت ناماز ئىككى رەكەت. لېكىن ئۆزىنىڭكى كۆز قارىشى 5-6 يىلدىن كېيىن ئاندىن بۇنى ئۆزگىرىپ، ئاندىن كامىل، تولۇق ئوقۇيدىغان ھالەتكە كېلىپتىكەن. مۇشۇنى دەۋاتىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم. دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، شۇبە بولسا ئەبى ئىسھاقتىن، ئەبى ئىسھاق ھەمدانىيدىن. بۇ ئادەم بولسا ھارىسەتۇن ۋەھبىدىن، خۇزائىيدىن. دېدى بۇ ھارىسە. ناماز ئوقۇدى بىزلەر بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋاھالۇكى بىز بىر نېمەسىدىكى ئەڭ جىقىدۇرىمىزكى بولدۇق بىز، ۋاھالۇكى، ونحن أكثر ما كنا قط. ۋە بىز جىق ئىدۇق. بولمىغان ئىدۇق ھەرگىز. بۇرۇن بۇنداق بىر جىق بولۇپ باقمىغان. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەججەتۇل ۋىدانى قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا ھىجرەتتىكى 10-يىلى. ھىجرەتتىكى 10-يىلى بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئالدىدا مۇسۇلمانلار ئازدى. بولۇپمۇ مەككىنى پەتھى قىلىشنىڭكى ئالدىدا مۇسۇلمانلارنىڭكى سانى، مانا بۇ ھىجرەتنىڭكى باش تەرەپلىرىدە ناھايىتى ئازدى. بولۇپمۇ رەسمىي مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدىكى ئومۇمىي قەبىلىنىڭكى ھەممىسى، مانا ۋاسىتە ۋە بىۋاسىتىلا مۇسۇلمانچۇ بولغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىگە شۇ كىرگەن. ئەمما ئاز بىر قىسىم قېلىپ قالسىمۇ، ئاز بىر قىسىم، ھەممە ئومۇمىي جەھەتتىن، تەرەپ-تەرەپتىن ئۇ ئەمىر، ئۇ قەبىلىنىڭ باشلىقىنىڭ ئۆزى، ئۆزى ئۆمەك ئەۋەتىپ، زادى مۇسۇلمان بولغانلىقىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاكىمىيىتىنى قوبۇل قىلغانلىقىنى ئاساسىي جەھەتتىن شۇ قىلىپ بولغان. ئەمما قىلىپ بولۇشنىڭ ئۆزى شۇ، مەككە بىلەن، مەككە مۇشرىكلىرى بىلەن پەتھى، نېمە، كېلىشىم قىلىپ، كېلىشىمنى قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇلار مەغلۇپ بولۇپ، ئۇ نېمە قىلماي، ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭ ئۆزى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ھىجرەتنىڭ 9-يىلىدىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي بۇ شەكىلدە مۇشۇنداق تەرەپ-تەرەپتىن، ئەرەب يېرىم ئارىلىنىڭ قەبىلىگە مەيلى، ئۇنىڭ ئەتراپىدىكى مىسىر، مەسىلەن، ھەبىستان، شۇنىڭدەك ئۇ يەر، بۇ يەردىكى، مەسىلەن، ئىراق، شام دېگەن مۇشۇ تەرەپتىكى ئەمىر ئۆمەرالارنىڭكى ھەممىسى دېگەندەك، مانا نېمە قىلىۋاتقان بۇلار، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھە دەپ ئۆمەكنى ئەۋەتىش ئارقىلىق، بۇ چاغنىڭ ئۆزىدە شۇ، مانا بۇلار ناھايىتى كۈچلۈك بولغان. يەنى بۇ يەردە ئەمدى دېگىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەججەتۇل ۋىدانىڭكى، مانا 10-يىلىنىڭكى ئۆزىدە بۇ ئىنسانلار، يەنى 114,000 دەيدۇ، ھەج قىلغان ئادەملەرنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزى سانىنىڭكى ئۆزىنى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ناھايىتى جىقتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاي دۈشمەن بېسىپ كېلەمدىكى دەپ قورقۇنچ ئەھۋاللارچۇ يوقتى. ۋە شۇ نەرسىنىڭكى ئەڭ خاتىرجەملىكى ئىدۇق. ئەمدى ھىجرەتنىڭكى 9-يىلىنىڭكى ئالدىدا ئۇ چاغدا قاچان بىر قەبىلە مېنى بېسىپ كىرىۋالاركى، تۇيۇقسىز ھۇجۇم قىلاركى دەيدىغان، مانا مۇشۇنداق بىر ئەندىشىنىڭ ئىچىدە ئىدۇق. لېكىن ھىجرەتنىڭكى 10-يىلى ھەججەتۇل ۋىدا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئەڭ خاتىرجەم بولغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىنى ئومۇميۈزلۈك بىر ھاكىمىيەت تەختىگە ئەكىرىپ، ئۇ چاغدا قاراقچى، مانا ئوغرى، يانچۇقچى، بۇلاڭچىلار ئاساسىي جەھەتتە تۈگىگەن. تۈگەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاكىمىيىتىنى قوبۇلچۇ قىلغان. يول خاتىرجەم بولغان. ئۇ چاغدا بىر قەبىلە يەنە بىر قەبىلىنى، يەنە بىر قەبىلە يەنە بىر قەبىلىنى بېسىۋالىدىغان، تۇيۇقسىز ھۇجۇم قىلىپ، ئۇلارنىڭكى مال-مۈلكى بۇلايدىغان، قىز بالىلىرىنى، كىچىك بالىلىرىنى بۇلاپ، ئۇنى قۇل قىلىدىغان، ئاياللىرىنى باسقۇن قىلىپ، ئۇنداق قىلغان ئىش تۈگىگەن. تۈگەپ كەتكەن شۇ چاغنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن شۇنداق ئىدۇق، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ناماز ئوقۇدۇق، مىنادا ئىككى رەكەتنى ئوقۇدۇق. ئىككى رەكەتنى نېمە قىلدۇق؟ تۆت رەكەتلىك نامازنىڭ ئۆزىنى ئىككى رەكەت قىلىپچۇ ئوقۇدۇق، دەپ، مانا، بۇ ئادەم مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مىناغا چىققان ۋاقتى ئۆزىدە تۆت رەكەتلىك ناماز بولغان بولسا، مەسىلەن، پېشىن، ئەسىر، خۇپتەننىڭكى ئۆزىنى نېمە قىلىدىكەنمىز ئۇ يەردە؟ قەسىرچۇ قىلىدىكەنمىز. ئەمدى قەسىر قىلىشتىكى ھېكمەت، ئاساسەن قۇرئانى كەرىم دېيىشى نېمە؟ مۇشەققەت. مۇشەققەت بولغاندىن كېيىن، مۇشەققەتنىڭ ئۆزىدە ھەم قورقۇنچلۇق ئەھۋاللارنىڭ يۈز بېرىشى. بۇ سەۋەبتىن بۇ نېمە قىلغان؟ مانا نامازنىڭكى ئۆزىدە قەسىر قىلىشتىن ئىبارەت بۇ ئىشچۇ كەلگەن. ئەمدى بۇ يەردە ما جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، بۇ يەردە، دېگىنى، يەنى ھارىسە ئىبن ۋەھبىنىڭكى دېيىشىمۇ، بىز بەك خاتىرجەمتۇق، مۇشۇنداق نېمىتۇق، ئۇ چاغدا ئادەم جىقتى. مۇشۇنداق تۇرۇپ مىنانىڭ ئۆزىدە تۆت رەكەت، ئىككى رەكەت ئوقۇدۇق دېدى. چۈنكى بىزنىڭكى ئەقىل تەپەككۇرىمىز بويىچە بۇ ھۆكۈمنىڭكى نېمىسى ئاشۇ بولغان بولغاندىكىن ئەسلى قىلماسلىق كېرەك. تۆت رەكەت، تۆت رەكەت ئوقۇش كېرەكتى. لېكىن قۇرئانى كەرىمدە مۇشۇنداق دەپ بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدىنكى ئۆزى ۋە نېمىنىڭكى ئەقىل تەپەككۇرنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ. ئەقىل بىلەن تەپەككۇرىڭىزنىڭ ئۆزىنى ۋەھىيگە بويسۇندۇرىسىز. ۋەھىينىڭكى ئۈستىدە، ۋەھىينىڭ ئۈستىدە قىلىشقىچۇ بولمايدۇ. شۇڭا بۇنى دېمەكچى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس پەيغەمبىرىمىزگە قەبىسە ئىبن ئۇقبە. دېدى ئۇ قەبىسە، ھېدىس پەيغەمبىرىمىزگە سۇپيان، سۇپيان بولسا ئەمەشتىن، ئەمەش بولسا ئىبراھىمدىن، ئىبراھىم بولسا ئابدۇراھمان ئىبن يەزىدتىن. مانا بۇ ئادەم بولسا ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئابدۇللا. ناماز ئوقۇدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئىككى رەكەت نامازنى ئوقۇدۇم. ۋە ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەنمۇ ئىككى رەكەت ناماز ئوقۇدۇم. ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن نېمە قىلدىم؟ ئىككى رەكەت نامازچۇ ئوقۇدۇم. نەدە؟ مىنادا. يەنى سەپەر. ئەسلى سەپەرنىڭ نېمىسى يەنە 10 نەچچە كىلومېتىر. يەنى نەچچە؟ يەنى 80 كىلومېتىر. بۇ مەككە بىلەن مىنانىڭكى ئارىلىقى بۇ 10 نەچچە كىلومېتىر. ئەسلى بۇ چۈشمەيدۇ. لېكىن چۈشمەيدۇ دەپ بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا نېمىگە ئاساسەن ئەقلىمىزنى ئىشلىتىپ، ھا، مانداق قىلىمىز دېمىسەكچۇ بولمايدۇ. بۇنىڭدا نېمە بار؟ نەس بار. نەس بار يەرنىڭكى ئۆزىدە بىز دەرھال نەسسى نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىمىز ئەمدى. ئاندىن كېيىن، ئاندىن كېيىن بۆلۈنۈپ كەتتى. سىلەرگە يوللار نېمە كەتتى؟ بۆلۈنۈپ كەتتى. بىز ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇ بەكرى، ئۆمەر رازىياللاھۇ تائالا زامانى كەلگۈچىلىك، مانا ئۈچ زاماننىڭ ئۆزىدە، نامازنىڭ ئۆزىدە، مىنانىڭكى ئۆزىدە مانا ئىككى رەكەتچە ئوقۇيتتۇق. ئۇنىڭدىن كېيىن، ما يەردە ئوسمان رازىياللاھۇ ئەنھۇنىڭكى باش خەلىپە بولغان باش تەرىپى دېمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىنسانلارنىڭ ئۆزى بۇ يەردە نېمە قىلىپ كەتتى؟ بۇ يەردە مانا ھەر خىل پىرقە-پىرقە بولۇپ كەتتى. يەنى مۇشۇ ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە. ۋاي، بىرسى ئوقۇيمىز دەيدۇ، بىرسى ئوقۇمايمىز دەيدۇ. بىرسى ئوسمان رازىياللاھۇ ئوقۇمىغانتى دەيدۇ. ھە، مۇنداق قىلغانتى دەيدۇ. مۇشۇنداق بولۇپ كەتتى. فيا ليت، ليت حظي من أربع ركعات متقابلتان دەپتۇ. پەس، يا مېنىڭكى ئەھۋالىم كاشكى. مېنىڭكى نېسىۋىم تۆت رەكەتتىن قوبۇل قىلىنغان ئىككى رەكەت بولغان بولسا. يەنى سىز ئۇنى قىپتۇ، مۇنداق قىپتۇ دېمەڭ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق ئوقۇغاندىن كېيىن ئىككى رەكەتنى، بۇ يەردە ئانداق قىپتىمىش، بۇ سەپەر بولمىسا، ئانداق مۇنداق ئۈچ كۈن كەچ كۈندۈز بولغان، يا 80 كىلومېتىر يەر بولمىسا دېمەستىن، مانا بۇنى مۇشۇنداق قىلغاندىن كېيىن مۇشۇنداق قىلغان بولسىڭىز، مانا بۇ ئىككى رەكەت نامازنىڭكى ئۆزىنى تۆت رەكەتتىن ئىككى رەكەت نامازنى ئوقۇغان بولسىڭىز، ئۇ چاغىڭىزدا بۇ ئىككى رەكەت نېمە بولدى؟ مەقبۇل بولدى. بىز شۇ ئاللاغا قىلغان ئىبادەتنىڭ ئۆزى نامازدىن ئىبارەت بولغان ئەڭ كاتتا ئىبادەت. مانا مۇشۇنى ئىككى رەكەتنى ئوقۇسا، مۇشۇ تۆت رەكەت ئوقۇغاندا ئوخشاش مەقبۇل. ئۇنداق بولغاندا مۇشۇنداق قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغ بۆلۈنۈپ، ۋاي، ئانا ئانداق قىپتۇ، ھېلى مانداق مانداق قىپتۇ دېگەن ئىشىڭىزچۇ بولمايتتى. دەپ، مانا بۇ يەردە كىم مۇشۇنداق دېدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇراھمان ئىبن يەزىد، مانا ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېدى. مانا ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا بۇ يەردە دىننىڭ نېمىسى رەسمىي چۈشەنگەندىن كېيىن مۇشۇنداقچۇ دېدى. يەنى بۇ يەردە ساھابىنىڭ ئۆزى پەرئىي مەسىلىنىڭكى ئۆزىدە ئىختىلاپ قىلىشنى ياقتۇرمايتتى. مانا بۇنىڭدىن چىقىدۇ. يا لەيتەنى دەپ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق دېگىنى ئۈچۈن شۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ، مانا بىزنىڭكى رايونلىرىمىزنىڭ ئەھۋالىغا قارىساق، مانا 20، 30 يىل، 40 يىلنىڭكى ئالدىدا ناھايىتى ئېغىر ئەھۋاللار يۈز بەرگەن، ئۇنىڭ ئالدىدا مۇتەئەسسىپلىك. مۇتەئەسسىپلىك بولۇپ، مانا ئۇ ئانداق قىپتىكەن، ئۇ چاغدا مۇقىم بىر مەزھەپ، ئەھكام مەسىلىسىدە بولسىمۇ، لېكىن كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقتىمىزدا ھېلى بىرسى بىرنى ئامىن دېسە بولىدۇ، جەھرى دەيمىز، پۇتىمىزنى كېرىيمىز، قولىمىزنى بىر يەرگە كۆتۈرىمىز، قولىمىزنى دەپ ئولتۇرۇپ، بۇ سۈننەت ياكى مۇستەھەب بولغان مەسىلىلەر. مانا ئۇ نەرسە دېمىسىمۇ، ئۇ ناماز ئادا بولىدىغان بىر ئىش. مانا مۇشۇنى تالىشىپ، قانچىلىغان زىياننى تارتمىدۇق. نەچچە ئادەم تۈرمىدە ياتتى. مانا كاپىرلارغا دېدۇق، شىكايەت قىلدۇق، مانا مۇشۇنداق قىلدى دەپ. بۇ توغرىمۇ؟ توغرىچۇ ئەمەس. ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئىختىلاپ بار، ئوخشىماس ئىختىلاپ، ئاداۋەت ئىختىلاپ ئەمەس. يەنى نېمە ئۇ؟ تەپەررۇق، شاخچىلاش ۋە پارچىلىنىپ، پارچىلىنىپ ھەر خىل تەرەپتىن ھەر خىل گۈللەرنى ئېچىلىشى ئارقىلىق مەيدانغا كەلگەن ئوخشىماسلىق نېمە ئۇ؟ مانا بۇ پارچىلىنىش بولىدۇ. ئاداۋەتلىنىش، بىر-بىرسى ئۆچ، بۇ ئاداۋەت ئەمەس. بۇ ئەھكام ئەمەس. چۈنكى ئەھكام مەسىلىسى زاھىر، ئەمەلىي، رېئال دۇنياغا قارالغان بولغاندىكىن، بۇ رېئال دۇنيانىڭكى ئۆزى ھەممىسى بىر-بىر خىل نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. بىر يەردە، مەسىلەن، بىر نەرسە تېرىپ قويساق، ئەنە شۇ تېرىغان يەرنىڭ ئۆزىدە بىدەم، بۇغداي، قوناق، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئوت ياشناپ بىر قانچە خىل نەرسە ئۆسىدۇ. ئۆسسە، بۇ يەرنى ئاندىكى تەبىئىي ھالەتتە ناھايىتى گۈزەللىك ھالەتكە ئەكېلىدۇ. مانا بۇ ئەھكامنىڭكى مۇشۇنداق بىر تەرەپتىن ئوخشىماسلىقنىڭ ئۆزى، مانا ھازىرقى دەۋرىمىزدە تۆت مەزھەپكە ئەكىپ قويۇلۇشى مۇشۇ. مانا مۇشۇندىن ئىبارەت. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ھەدىسى سەھىھ بولمىسىمۇ، ئىختىلاپۇ ئۇممەتى رەھمەتۇن. مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئەھكام تەرەپتە ئوخشىماسلىق قىلىشى رەھمەت دېگەن. نېمىشقا؟ چۈنكى ئەھكامنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىنىڭ ئۆزىدە تەدرىجىي تەرەققىي قىلغان. تەدرىجىي يوق يەردە مۇشۇنداق تەرەققىي قىلىپ، ئۇنىڭدىكى رەسمىي باسقۇچقا ھەر خىل باسقۇچلارنى باشتىن كەچۈرگەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئىسلام دىن يەر شارى خاراكتېرلىك ئىنسان بولغاندىن كېيىن، مەلۇم بىر ئەھكامنىڭ ئۆزى مەلۇم بىر رايونغا ئۇيغۇن كېلىشى مۇمكىن. لېكىن ئۇ ئۇيغۇن كەلگەن بۇ يەرنىڭ ئۆزى يەنە بىر يەرگە كەلمەسلىكى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ئۇسۇل فىقھىنىڭكى نېمىسىدە، مانا ئەھكام نېمە قىلىدۇ؟ پەتىۋا، مانا ئۆزىنىڭكى ماكان ۋە زامانغا قاراپ ئۆزگىرىپ تۇرىدۇ دەيدىغان نېمە بار؟ مانا ھۆكۈم بار. ھەممىسى ئىتتىپاق كەلگەن. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن بىر يەردە ئومۇملىشىۋاتقان ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە يەنە بىر يەردە ئومۇملاشقان ئەھكام ئۆزى ئەكېلىشكە بولمايدۇ. شۇنىڭدەك پالان يەردە پەتىۋا بېرىپتىكەن، پۇكۇن ئالىم مۇنداق دەپتىكەن دەپ ئاپىرىپ، بۇ پەتىۋانى بۇ يەرگە ئەكېلىشكە بولمايدۇ. ئەينەن قوشۇپ قېلىشقىچۇ بولمايدۇ. ئەمما شۇ رايوننىڭ ئۆزىدە چوڭ ئالىملار باركەن، ئۆزىنىڭكى مىللىتى، خەلقىدىن ئەھۋالنى بىلىدىغان، شۇ يەردە چوڭ بولغان ئالىم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، ما ناھىيەدە يوق، يەنە بىر ناھىيەدىچۇ بار. ھا، ئۇنداق بولغاندا ئۇ يەرنى ئەكىرىپ، ئۇ يەرگە بېرىپ، مۇنداق قىلساقچۇ بولىدۇ. ئەمما ئىقلىم ياكى دۆلەت ياكى جۇغراپىيىلىك ئورۇن مەسىلىسىنىڭ ئۆزىدە بىرسى مۇستەملىكە، يەنە بىرسى باشقا مىللەت، ئۇ ئەرەبچە بىلمەيدۇ خەلق، باشقا مىللەت، ئەجەمىي مىللەت. ئەمدى ئۇنى ئاپىرىپ باشقا مىللەتنىڭ ئۆزى بىر ئەرەب، ئۇ ئەرەبچە تىلنى بىلىدۇ، قۇرئاننى ئۆزىنى بىلىدۇ، ھەم مۇستەقىل، ھەم ئۆزىچۇ ئاشتاق شۇ ئۆزى كەڭ دائىرە قىلىپ بېرىدۇ. ئۇنداق بولغاندا بۇنداق مەسىلىلەرنىڭ ئۆزى، ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە، مانا ما يەردە مۇنداق قىپتىكەن، ما مۇنداق قىپتىكەن دەپ، نەچچە ۋاقىتتا ياكى قىلىۋاتقان ئىشنى ئانى خاتاغا چىقىرىش ئارقىلىق ئۇنى تۈپتىن ئۇ يەرگە ئۆزگەرتىپ ئەكېلىشكىچۇ بولمايدۇ. شۇ 1000 يىلدىن ياقى شۇ ئىشنى قىلىۋاتقاندىن كېيىن شۇ يەردىكى كىشىلىرىمىز، شۇ يەردە ھەر ئالىم ئۆلىمالار ئۆتكەن. بىزلا ئەمەس. بىزنىڭ ئالدىمىزدا ھەر ئالىم ئۆلىمالار نېمە قىلغان؟ ئۆتكەن. ئۆتكەندىن كېيىن ئۇلار بىلدى، ئۇقتى. ئۇنى توغرا دېدى. شۇ يەرنىڭ جۇغراپىيىلىك ئەھۋالغا، ئۇلارنىڭكى مۇھىت، ئۇلارنىڭكى، مانا، ئۇ يەردە ياشاۋاتقان كىشىلەرنىڭكى تۇرمۇش، مىللەت ۋە ئۆرپ-ئادەت ئېتىبارىدا ئۇلار توغرا دەپ بەكىتىپ شۇنى شۇ قوبۇل قىلدى. ئەمدى ھازىرقى كۈنگە كېلىپ ئەمدى ئۇلار بىلمەپتىكەن دېگەندەك قىلىپ ئۇنى خاتا بىر ئىشنى قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما ئېتىقادىي مەسىلىنىڭ ئۆزىدە ئىمان مەسىلىنىڭ ئۆزى سالا-سۈلى يوق. ھەممىسى ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ تا مۇھەممەد ئەلەيھىسسالام، ھەتتاكى بىزنىڭ كۈنىمىزگە كەلگۈچە بولغان ئىماننىڭكى، يەنى ئېتىقادىي مەسىلە ھېچ ئۆزگەرمەيدۇ. بۇ تۈپ دىنىمىز ئىككى. بىرسى ئېتىقادىي، يەنە بىرسى ئەھكام. ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە تا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ، مانا مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغا كەلسە ئۆزگىرىپ تۇرغان. ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە. ئادەم ئەلەيھىسسالام زامانىدا باشقا بىر ئىش دۇرۇس بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام كەلگەن ۋاقىتتا ئەمەلدىن قالغان. نۇھ ئەلەيھىسسالام زامانىدا بىر مەزگىل بىر ئىشلار دۇرۇس بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام زامانىدا كەلگەن ۋاقتىدا ئۇ ئەمەلدىن قالغان. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆزگىرىپ تۇرغان. بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا ئاندىن كېيىن تەۋھىد ۋە ئىماننىڭ ئۆزىنىڭكى ئۇ يەردە سۇسۇپ كېتىشى، شۇنداق ئەھكام مەسىلىسىگە ئۆزىدە جەمئىيەتكە توغرا كەلمىگەن، جەمئىيەت ئۆزگىرىپ تۇرغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەرلەرنى نېمە قىلغان؟ ئەۋەتكەن. بۇنداق بولغاندىكىن، تەبىئىي ئىنسانلارنىڭكى، مانا ئەمەلىيەتتە بىز ياشاۋاتقان دۇنيانىڭكى ئۆزىدىمۇ جۇغراپىيىلىك ئورۇن. مانا بىر يەرنىڭكى ئورنىغا يەنە بىر يەرگە ئىقلىم نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بىرسى ئىسسىق بەلباغ، بىرسى مۆتىدىل، بىرسى سوغۇق، يەنە بىرسى تاغنىڭ ئۈستىدە، يەنە بىرسى پەستە، يەنە بىرسى دېڭىزدا، يەنە بىرسى دېڭىزنىڭ ياقىسىدا، يەنە بىرسى لىق ئورمانلىقنىڭ ئىچىدە ياشايدىغان ئادەم بار، يەنە بىرسى قۇمنىڭ ئوتتۇرىسىدا ياشايدىغان ئادەم بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ھەممىنى ئاپىرىپ بۇنداق قىلىشقا بولمايدۇ. مانا دەۋاتقان گەپنىڭ ئۆزى شۇ يا، مانا بۇ يەردە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا، ئابدۇللا مەسئۇد ساھابىنىڭ ئىچىدە چىققان ئەڭ فەقىھ ئالىملارنىڭ قاتارىدا دەپ شۇ ھېسابلىنىدۇ. ئەمدى بۇ يەردە، فيا ليت حظي من أربع. ئايا، كاشكى مېنىڭ نېسىۋىم، تۆتتىن بولغان نېسىۋىم مېنى قوبۇل قىلىنغان ئىككى رەكەت سۈننەتتۇر ئەمەسمۇ؟ تۆت رەكەت ئوقۇيمەن دېگەندە، ئىككى رەكەت ئوقۇسام مەقبۇل ئەمەسمۇ، ئاللا قوبۇل قىلدى ئەمەسمۇ؟ دېگەن نېمە ئۇ گەپ. باب صوم يوم عرفة. ئەمدى ئەرەپات كۈنى روزا تۇتۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى 8-كۈنى مىناغا چىقتۇق. مىنادا ئەمدى تۈگۈپ، يا بەش ۋاق ناماز ئوقۇيدىغان بولدۇق. بۇ سۈننەتكەن. ئۇنىڭدىن كېيىن ئەتىسى توققۇزىنچى كۈنى بولىدۇ. ئەمدى ئەرەپات كۈنىنىڭ ئۆزى ناھايىتى ئۇلۇغ كۈن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى بار. بۇنىڭدا ناھايىتى كاتتا ئۇلۇغ كۈن ئىكەنلىكىدە مانا ھەدىس شۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئۇلۇغ كۈنلەرنىڭ ئۆزىدە بۇ ئىبادەتنى جىق قىلىۋېلىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن شۇ كۈننىڭ ئۆزىدە قالغان ئىبادەتنى، نەپلە نامازنى قىلىمىز. ئەمما رامىزان روزىچۇ، ئۇ چاغدا قانداق قىلىش كېرەك؟ ئۇ چاغدا بىزدە ئىككى خىل بولىدۇ. بىرسى ھەج قىلىۋاتقان ئادەملەرگە نىسبەتەن روزا تۇتۇش. يەنە بىرسى ھەج قىلماي، يەنى ئۇ يەرگە بارالمىغان، قىلىۋاتقان ئادەملەرگە نىسبەتەن نېمە قىلىش؟ روزا تۇتۇش. بۇ ئىككى مەسىلە. ئەمدى ھەج قىلىۋاتقان ئادەملەرگە نىسبەتەن روزا تۇتۇشنىڭكى ئۆزى تازا ئوبدان ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ئۇ كۈننىڭ ئۆزى بەك ئۇلۇغ كۈن بولغاندىكىن. ئەمدى روزا تۇتۇپ، مەسىلەن، كۈن قىسقا ئىكەن، ئۇ ئادەم چىدىيالايدىكەن، ھاۋا ئىسسىق بولسىمۇ، قابىلىيىتى باركەن، ساغلامكەن، ياشكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە روزا تۇتۇش تېخىمۇ نېمە، ئۇ ياخشى. ئەمما كۆپ سانلىق ئالىملارنىڭ ئۆزى، بولۇپمۇ ئۇ ئىسسىق رايوننىڭكى ئۆزىدە، مانا بۇ روزا تۇتۇشنىڭ ئۆزى ئادەمنىڭ ئۇسسۇزلۇق ۋە ئاچلىققا ئاپىرىپ، ئۇ كۈننىڭ ئۆزىدە زىكىر، تەسبىھ، دۇئادىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشنى تازا تىرىشىپ قىلىشقا سەل نېمە بولۇپ قالىدۇ؟ ئادەمنىڭكى مىجەزى سەل تۆۋەنلەپ كېتىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن قانداق قىلىدۇ ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى؟ مانا روزا تۇتسا تازا ئوبدان بولمايدۇ دەپچۇ قارىدى. شۇنىڭدەك روزا تۇتۇش ناھايىتى ئەپزەل بولۇشنىڭكى نېمىسى ھەجگە بارمىغان ئادەملەرگىچۇ قارىتىلىدۇ. يەنى ھەجگە بارمىغان، يەنى شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پايغەمبىرىمىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس پايغەمبىرىمىزگە سۇپيان، سۇپيان بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. ھەدىس پايغەمبىرىمىزگە سالىم، دېدى سالىم. ئاڭلىدىم مەن ئۇمەيردىنكى ئۇممۇل پەزلنىڭكى مەۋلاسى بولغان ئۇمەيردىن ئاڭلىدىم. كى بۇ ئۇممۇل پەزل، ئۇممۇل پەزلدىن، بۇ مەۋلا ئۇممۇل پەزلدىن رىۋايەت قىلىۋاتىدۇ. شەك قىلىپ قالغان ئىدى ئادەملەر ئەرپات كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى روزىسىدىن ئىنسانلار شەك قىلىپ قالدى. ئەمدى ئۇلارنىڭكى داۋاملىق ئويلايدىغان يېرى قانداق قىلىپ ئىبادەت قىلساق جىق قىلىۋالامىز، ساۋابنى جىق قىلىۋالامىز دەپ چۈشىنىشلىك. بۇلار ئەمدى ما دۇنيادا ياشاۋاتسىمۇ، گويا يەنە بىر تەرەپتىن ئا دۇنيادا ياشاۋاتقاندەك ئاشۇنداقچۇ بىلىنىدىغان كىشىلەر. چۈنكى ئىبادەت قىلغان مەن ئا جەننەتكە كىرىپ، مېنىڭ مەرتىبەم يۈكسەك بولدى دەپ ئانى ئاللىباققىچە بىلىپ بولغان گەپ. شۇ پەقەت يادى بوشىلىدۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن، ئەۋەتتىم مەن دەيدۇ ئۇممۇ پەز، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر ئىچىدىغان سۇنى ئەۋەتتىم، شۇڭا پەيغەمبەر ئىچتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلماپتۇ ئۇ كۈننىڭ ئۆزىدە؟ روزا تۇتماپتۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەج، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈنى ھەج قىلغان. يەنى ھەج ۋىدا. شۇ يىلنىڭ ئۆزىدە. ئۇنداق بولغاندىن كېيىن ھەج قىلغان ئادەمنىڭ ئۆزى روزا تۇتماسلىقى سەل نېمە ئىكەن؟ ئەپزەلكەن دېمەكچى. ئەمدى يەنە ھازىر دېگىنىمىزدەك، ئەگەر روزا تۇتمايدىغان ئادەم بۇ، نېمە، ھەج قىلمىغان ئادەم بولسا، ئۇ كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن، ئەڭ كاتتا كۈن، ئۇلۇغ كۈن دېگەندىن كېيىن، ئۇ يەردە ئىبادەتنى جىق قىلىۋېلىپ، مۇشۇنداق قىلساق نېمە ئۇ؟ ياخشى، بۇ بىر سۈننەت. يەنە بۇ ھەدىستە ئىمام بۇخارىي كەلتۈرگىنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتماپتۇ. ئۇ كۈننىڭ ئۆزىدە. ھەج قىلغان، ھەج قىلىۋاتىتى. ئۇنداق بولغاندىكىن ھەج قىلىۋاتقان ئادەملەرنىڭكى ئۆزى ئەرىپات كۈنىنىڭ ئۆزىدە روزا تۇتۇشقىچۇ بولمايدۇ. ئەمما، مەسىلەن، ھەج قىران ياكى ھەج تەمەتتۇ قىلغان ئادەم بولۇپ قالغان بولسا، قۇربانلىق قىلالمىسا، ئۈچ كۈن ھەجدىن بۇرۇن، ئۈچ كۈن ھەجدىن بۇرۇن كىرىدىكەن، 7، 8، 9-كۈنى تۇتىدۇ. ھە، ئۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغ مەجبۇر، ئۇ چاغدا تۇتسا مەيلى. يەنە شۇنداق بولسىمۇ، ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى روزا تۇتۇپ قالسا، مەن مىجەزىم يوق، يا ياشىنىپ قالدىم، تازا كېسەل، يا ئاغرىق، ياكى بەك ئىسسىپ كېتىپتۇ، ئابا. ئۇنىڭغا قارىتا مەن ئۇ كۈنلەر بەك ئۇلۇغ كۈن بولغاندىكىن، ئۇ يەردە دۇئا قىلىش، زىكىر تەشبىھ ئېيتىش، مەسىلەن، ئىستىغپار ئېيتىش دېگەن بۇ ئىشنى قىلالمايمەن دېگەن بولسا، ئۇنى قىلماسلىق كېرەك. ئۇنى قىلماي، ئىككى كۈن ياكى ئۇنىڭدىن 6-كۈندىن باشلاپ، 6، 7، 8 كۈن بۇنى تۇتۇپ، ئاندىن 9-كۈنى تۇتماي، ئاندىن ئۇ يالغان ۋاقتىمىزدا 10 كۈننى نېمە قىلىش كېرەك؟ تۇتۇش كېرەك. بابۇ تەلبىيەتى ۋە تەكبىرى ئىزا غادا مىن مىنەن ئىلە ئەرەفەتە. مانا بۇ تەلبىيە ۋە تەكبىر ئېيتىشنىڭكى بابىدۇر، قاچانكى ئەتىگەنلەپ ماڭسا ئۇ ئادەم مىنادىن ئەرىپاتقا قاراپ. ئەمدى ئۇ ئادەم مانا بۇ 8-كۈنى مىناغا چىقتى. بەش ۋاق ناماز شۇ يەردە ئوقۇيدىغان بولدى. ئەمدى بەش ۋاق ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن بۇ ئادەم ئەتىگەندە ئۇ ئادەم ئەرىپاتقا قاراپچۇ ماڭىدۇ. ئەرىپات قاراپ مېڭىپ، ئاندىن كېيىن، چۈنكى ئەرىپات دېگەن مانا ھەجنىڭكى ئاساسىي رۇكنى. بۇ ئەرىپاتتا ئاساس چۈشتىن بۇرۇن ئەمەس، چۈشتىن كېيىن، پېشىن ۋاقتى شۇنداق بولۇش ئامالىدا ئەرىپاتنىڭكى رەسمىي ئەرىپات ئىكەن ۋاقتى باشلىنىدۇ. كۈن ئولتۇرۇش بولغان ئارىلىق. كۈن چۈشۈرۈلۈشنىڭكى ئالدىدا ئەرىپاتنىڭ ئىچىدە تۇرسىمۇ، مانا، ئەرىپات كۈنى بولسىمۇ، ئۇ ئەرىپات دەپ ھېسابلانمايدۇ. يەنى ئۇ، يەنى ھەج، ئۇلۇغ كۈنى ئۇ ئۈچۈن بولمايدۇ. پەقەت چۈشتىن كېيىن باشلىنىدۇ. شۇڭا ھەممە ئىبادەت شۇ. ئەمدى بۇ ئادەم ئەرپاتقا، مىنانىڭ ئەتىگەندە ماڭغان بولسا، تەكبىر ۋە تەلبىيە ئېيتسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستۈنلۈك بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا مۇھەممەد ئىبن ئەبى بەكرى ساقافى. شۇنداق دەپ جەزمەن بۇ مۇھەممەد سورىدى ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ۋاھالۇكى بۇ ئىككىسى ئەتىگەنلەپ ماڭغۇچى ئىدى مىنادىن ئەرپاتقا. شۇنداق كېتىپ باردى. كېلىپ سوراپتۇ. قانداق قىلىتتىڭلار سىلەر؟ مانا مۇشۇ كۈندە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا مۇشۇ سەككىزىنچى كۈنى، يەنى توققۇزىنچى كۈنى ئەتىگەندە، ئەتىگەن ماڭغاندىن كېيىن، مۇشۇ كۈندە سىلەر مىنادىن ئەرپاتقا قاراپ ماڭغان نېمە ئىش قىلىتتىڭلار؟ دەپ سوراپتۇ. سورىغاندىن كېيىن دېدى بۇ ئەنەس ئىبن مالىك، بىرتى بىزنىڭ ئىچىمىزدىن ئېھرام، مانا تەھلىل ئېيتىدىغان ئېھرام، باغلايدىغان، مانا لەببەيك ئاللاھۇممە مۇھىل، يەنى ئەھلى يولى ئېھرام باغلى، ئېھرام باغلىغان گەپ، لەببەيك دېگەن گەپ. لەببەيك دېگەن ئادەملەرمۇچۇ بارتتى. چۈنكى بۇ ئادەم ئېھرام باغلىغاندىن باشلاپ، مانا شەيتانغا بىرىنچى كۈنى، 10-كۈنى، چوڭ شەيتان تاش شۇنداق ئاتتى، بۇ يەردە تەلبىيىنى توختىتىدۇ. يەنى بۇ تەرەپلىمە ئالدىنقى دەرسى تۈگىدى. يەنى بەزىلەر تاۋاپ قىلغان ۋاقتى ئۆزىدە ھەرەمنى كەبىنى كۆرگەن ۋاقتىدا دەيدۇ، بەزىلەر يەنە باشقا دەيدۇ. ئەمدى ئۇنىڭغىمۇ ھېچقانداق بىر ئادەم ئىنكار قىلمايتتى. ۋاي، بۇ قانداق قىلغىنىڭ بۇ؟ مانا نېمە دەپ لەببەيكنى توۋلايسەن ئەمدى؟ كەبىدە ئايىغى، كەبىگە تاۋاپ قىلىپ تۈگىدى ئەمەسمۇ دېمەيتتى. ۋە يەنە تەكبىر ئېيتتى، بىزنىڭ ئىچىمىزدىن بىر تەكبىر ئېيتقۇچى. مانا لەببەيكنى دېمەي، باشقا بىر زىكىر، دۇئا، تەسبىھنى ئوقۇپ، ئاللاھۇ ئەكبەر دەمدۇ، مۇشۇ ئاللانى تەزىم قىلىشنى بىلدۈرىدىغان، ھۆرمەتنى بىلدۈرىدىغان مۇشۇنداق زىكىر تەسبىھلەرنىچۇ ئېيتتى. ھەم بۇ ئادەمگە نېمە قىلمايتتى؟ ئىنكارچۇ قىلمايتتى. ۋاي خاتا قىلدىڭ، ۋاي نېمە قىلغىنى لەببەيك دە دېمەيتتى. يەنى مۇنداقكەن. يەنى بۇ چۈنكى بۇ نەپلى ئىبادەت بولغاندىكىن، نەپلى ئىبادەتتە مەجبۇر يوق. بۇ ھەر ئادەم ئۆزىنىڭكى چۈشەنچىسى ۋە بىلگۈسىگە، بىلىمىگە ئاساسەن قايسىنى بەك، ئۆزىنىڭ تەبىئىتىگە ماس كېلىدۇ، بۇنى قاراپ ھەر ئادەم ئۆزىگە ماس كەلگەن، ئاسان ھەم چۈشەنگەن قاراپ شۇ يەردە تۇتىدۇ. ئۇنداق بولغاندا بىر ئادەم قوپۇپ، بار ئىبادەت، نەپلى ئىبادەت قىلغان بولسا، ئۇنى ئاپىرىپ سەن مانداق قىلساڭ بولدى، ئەگەر قىلمىغاندىكىن سەن مانداق ئادەم دېۋالساق بولمايدۇ. چۈنكى نەپلى ئىبادەت بۇ ھېلىقى پەرزدىن باشقا ئىبادەت بولغاندىكىن، بۇنىڭكى تۈرى ۋە سانى ناھايىتى جىق. بۇنداق سۈننەت تۈرى ۋە سانى جىق بولۇشى ئىنساننىڭكى تەبىئىتى. مانا بىر، ھەممىسى ئوخشاش بولمىغاندىكىن، بەزىلەر ئانى، بەزىلەر مانى، مانى ئانى ياخشى كۆرگەندىكىن، بۇ ئېتىبار بىلەن شۇ ئىسلام دىن نەپلى ئىبادەتتىن ئىبارەت بولغان بۇ ئىبادەتنىڭ ئۆزىنىڭكى تۈرىنى جىق قىلىپ، مەسىلەن، ناماز ئوقۇساڭ، قالغان ئىشنى قىلمىساڭمۇ بولدى دېمەكلىك. ناماز ئوقۇغان، ناماز ئوقۇساڭ، مانا ساۋاب بولىدۇ. زاكات ۋە خەير ئېھسان قىلساڭ، مانداق بولىدۇ. مانا ياخشى گەپ قىلساڭ، ئەخلاقىڭ ئوبدان بولسا، مانا دەيدۇ. يەنە زىكىر تەسبىھنى، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دېسە، مانا ساۋاب بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىنساننىڭ تەبىئىتى ئوخشىمايدۇ. شۇڭا بۇ يەردىمۇ شۇ ساھابىنىڭ ئۆزىمۇ، مەن بۇنى چۈشەنگەندىن كېيىن، بىرسى تەكبىر ئېيتتىمدۇ، يەنە بىرسى لەببەيك دەمدۇ، ئۇنى ھېچقانداق، ئوي، نېمە ئىش قىلىسەن دېمەيتتى. بۇ ساھابىنىڭكى ئادىتى شۇ مۇشۇ ئىدى. ئەمما پەرز، مۇھىم ئىشقا كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنى ئانى قىلىپ دېگەن ئىش يوق. ھەممىسى بۇ يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئىتتىپاق، بىرلىك بىلەن قىلاتتى. مانا بۇ دىننى چۈشەنگەندىن كېيىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆھبىتىگە نائىل بولۇپ، مانا بۇلارنىڭ ئۆزى ساھابە بولغان. مانا قىيامەت كۈنى بۇنىڭ ئىسىملىرى نېمە قىلمايدۇ؟ مانا ئۆچمەيدۇ. شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بۇلارغا نېمە دېگەن؟ لەقەد رەزىياللاھۇ ئەنھۇم. رەزىياللاھۇ ئەنھۇم. ئاللا بۇلاردىن رازى بولدى دېدى. بۇنىڭدىن باشقا ساھابىنى مەدھىيىلىگەن بىر قانچە نېمىلەر بار، ئايەتلەر بار. مانا مۇشۇنداق، مانا ئاللانىڭ مەدھىيىلىشىگە، ئاللا مەن بۇلاردىن رازى بولدۇم دەپ، شۇڭا كېيىنكى قىلغان بەزى خاتا ئىش بولغان بولسىمۇ، بىز ئۇنىڭ ئۈستىدە توختالماي. چۈنكى ئاللا مۇشۇنداق دەپ بولغان، ھەممىنى بىلىتتى. ئاللا بۇنى بىلىدۇ. بۇ شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلار بىلىدۇ. ئۇ دۇنيا كېتىپ قالدى، ئاللا بىر تەرەپ قىلىدۇ دەيمىز. ئۇنىڭ ئارقىدا ئۇنداق مۇنداق قىلىش شۇ بولمايدۇ. مەسىلەن، شىئەدەك ئۇنداق بىر ئىشنىچۇ بىزچۇ قىلمايمىز. 1000 يىل ئالدىن گەپنى كۆتۈرۈپ، ئانداق قىلغان، مۇنداق قىلىپ، ئىتتىپاقسىزلىق، ئاداۋەت پەيدا قىلىدىغان. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.